أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. ئاللا تائالا شۇنداق دەيدۇ: قورقۇڭلار سىلەر، ھەي مۆمىن مۇسۇلمانلار! بىر كۈندىن قورقۇڭلاركى، قايتۇرۇلىسىلەر، شۇ كۈندە ئاللاغىچۇ قايتۇرۇلىسىلەر. مۇشۇنىڭدىن قانداق ئىش بولىدىغانلىقى توغرىلىق ئالدىن نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. يەنى ئۆزەڭنىڭكى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە شۇ يەردە بىر خېيىم-خەتەر، يامان بىر ئىش بولۇپ قېلىشىنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۆزەڭنى نېمە قىلىڭلار؟ ئۇ يەردە قوغداڭلار. مۇشۇ يەردە ھازىرلاڭلار، دەيدۇ. ئاندىن كېيىن قايتىلغاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئاللا تائالا قايتىلغاندىن كېيىن. ئاندىن كېيىن مانا تولۇق تاپشۇرۇلىدۇ. ھەر نەپسىگە ئانداق بىر نېمەسىنىكى كەسىپ قىلدى. مانا شۇ نەپسىنىڭكى ئۆزى مۇشۇ دۇنيادا قانداق بىر نەرسە-كېرەكنى ئۆزىنى، مەيلى ياخشى بولامدۇ، يامان بولامدۇ، ئۇنى كەسىپ قىلغان بولسا، مانا ھەر نەپسىنىڭكى ئۆزىگە شۇنىڭچۇ تولۇق تاپشۇرۇلىدۇ. تولۇقچۇ بېرىلىدۇ. ۋاھالۇكى ئۇلار زۇلۇم قىلمايدۇ بۇ ئىشتا، دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا يۇقىرىقى ئايەتلەرنىڭكى ئۆزىدە، مانا ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇغان ئايەتلەرنىڭ ئۆزىدە رىبانىڭكى ئۈستىدە توختىلىپ، رىبانىڭكى مانا ئاقىۋىتىدە ئۇنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە بولىدىغان رىبا بىلەن مۇئامىلە قىلغان، يېگەن، ئىچكەن، ساتقان، شۇ ئىشقا مەيلى ھەر جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك رىبانى يېگەن، يېگۈزگەن، يېيىشكە ۋەسىلە بولغان، مۇشۇ ئىشنى قىلىش ئارقىلىق رىبانى ۋۇجۇدقا چىقارغان بارلىق كىشىلەرنىڭ ھەممىسى نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەلئۇن دېدى. ئاللانىڭ رەھمىتىدىن يىراق بولىدۇكى، يەنى جەننەتتىن يىراق بولىدۇ. ئۇ دوزاخقا كىرىدۇ دېدى. دېگەندىن كېيىن، مانا بۇنىڭكى ئاقىۋىتىنىڭكى ئۆزى شۇنداق ئىش قىلغانلارنىڭكى ئۆزىنىڭكى. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ، مانا جىن شەيتانلارنىڭ ئۆزى تېپىپ باسسا قانداق، مانا ھالەتتە بولىدىغانلىقىدەك، ئاشۇنداق ساراڭ، ئاشۇنداق ھالەتتىچۇ بولىدۇ. بۇنىڭ ئاقىۋىتى نېمە ئۇ؟ ئاشۇنداقچۇ ئېغىر. ئېغىر بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن سىلەر ئۇنىڭغا قىلساڭلار ماقۇل دەپ يانساڭلار، ئۇ چاغدا مۇكاپات، ئەگەر ئۇنىڭغا يانماي ئاشتاق قىلساڭلار، يەنىكى ئۇنىڭدىنمۇ يۇقىرى ئېغىر بولغان نېمە بار؟ مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەرەپتىن سىلىگە ئېلان قىلىنىدىغان، بىلدۈرىدىغان بىر ئۇرۇشچۇ بار. ئۇرۇش ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. بۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا سىلىگىچۇ قىلىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى سىلەر رەسمىي دۈشمەن بولۇپ، دۈشمەن ئادەمگە ئۇرۇش نېمە قىلىدۇ، ئېلان قىلىدىغان گەپ. دۈشمەن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى ئازابى پەۋقۇلئاددىچۇ يۇقىرى بولىدۇ. دەپ، مانا ئاللا تائالا يۇقىرىقى ئايەتلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. دېگەندىن كېيىن ھەم ئۇنىڭكى ئالدىدىمۇ خەير ئېھسان قىلغان ۋاقتى ئۆزىدە سىلەر مانا رەسمىي نىيىتىڭلار رۇس بولسۇن، خالىس بولسۇن، ھەرگىز مىننەت ۋە ئابرۇي ئىناۋەت ئۈچۈنچۇ قىلماڭلار. قىلساڭلار ئۇ چاغدا بۇ ئەمەللىرىڭلار، بۇ خەير ئېھسان قىلغان ئىشنىڭكى ساۋابى تۈپتىنچۇ يوقاپ كېتىدۇ. دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ما ئايەتنىڭ ئۆزىدە، ھەي مۆمىنلار، شۇ ئىشنى خەير ئېھسان قىلىمەن دەۋاتقان ياكى رىبانى ئاشۇنداق قىلىمەن دەپ، يەنە ئاشۇنداق بولسىمۇ، يەنە ئۇنىڭغا نېمە قىلماي ئاشۇنداق قىلىۋاتقان كىشىلەر بولغان بولسا، مۇشۇ دۇنيادا، ئەركىن دەپ مۇشۇنداق قىلىپ، ئەمدى كۈچىمۇ قىلالمايدۇ دەپ ئاشۇنداق قىلىپ قالسىمۇ، لېكىن سىلى ئۇزاق قالماي بۇ دۇنيادىن ئايرىلىپ ئۇ دۇنياغىچۇ بارىسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا نېمە قىلىسەن؟ ئۇچقۇسىسەن. ئۇ يەردە ئۇچقۇشىڭىز بىكار كۆرۈش ئەمەس. مۇشۇ دۇنيادا قانداق قىلدىڭىز؟ يەنى مەن بۇيرۇغان ئىشنىڭ ئۆزىنى قىلدىڭىزمۇ؟ رىبانىڭ ئۆزىنى سىز ئۇنى قىلدىڭىزمۇ ياكى قىلمىدىڭىزمۇ؟ شۇ دۇنيادا قانداق قىلغان بولسا، شۇنىڭغا قارىتا بۇ يەردە ھېساب بېرىش ئۈچۈن ئاللانىڭ ئالدىغىچۇ بارىدىغان گەپ. مانا مۇشۇ كۈننىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر شۇ ئىشنىڭكى ئۆزىدىن، رىبا دېگەن ئىشنىڭ ئۆزىدىن، مەيلى ئۇ رىبانىڭكى ھەر قانداق بىر شەكىل بولسۇن، ئۇنى ھەر قانداق، مەسىلەن، ئۇنىڭكى شەكلى ئۆزگەرگەن، ئىسمى ئۆزگەرگەن جەھەتتە تەرەپتىكى بىر ئىش بولۇپ قالسۇن، ياكى ئەينەن ئاشۇنداق بولۇپ قالسۇن، سەن بۇنى ئۆزۈڭنى قىلماي، ئۆزۈڭنى بۇنداق بىر ئاللاغا ئۇچراشقان ۋاقتىدا ناھايىتى قارا يۈز بولۇپ، ئۇ يەردە قارا يۈز بولۇپ، ئۇ چاغدا ئۇ ساڭگىلاپ تۇرغاندىن كۆرە، سىلەر مۇشۇ دۇنيادا ئۇ ئىشنى قىلماي، ئاللانىڭ ئازابىنىڭ كېلىشىنىڭ ئالدىدا ئۆزۈڭلار ئۈچۈن مۇداپىئە قىلىپ قوغداڭلار، دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەتتە مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. بۇ ئايەتتە دېيىشلىكى سەۋەبى شۇ. ۋەتتەقۇ، ۋەتتەقۇ نېمە؟ يەۋمەن. ۋەتتەقۇنىڭكى تەھتىدىكى زېمىر نېمىگە يانىدۇ؟ ئاشۇ رىبا قىلىپ، ئۇنىمىغان ئاشتاق كىشىلەرگىچۇ يانىدۇ. ھەم خەيرى ئېھسان قىلغان ۋاقتىدا ئاللا رىزالىقى ئۈچۈن قىلماي، مىننەت ياكى قانداق قىلغان گەپ، ئازار بېرىدىغان گەپ ياكى رىيا ئۈچۈنچۇ قىلغان گەپ. قىلغان بولسا، مۇشۇنداق قىلىپ يەنە شۇ ئىشنى قىلىۋەرگەن، ھەي ئىنسانلار! بىر كۈن بار، شۇ كۈننىڭكى ئۆزىدىن نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. ئۇ كۈن قايسى كۈن؟ ئاللاغا قايتۇرۇلغان كۈن. يەنى ئاخىرەت كۈنى. ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا، مانا جىبرىل، ئىسرافىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇر تارتقان ۋاقتىدا تىرىلىسىلەر. شۇ چاغدا ئاللاغا ئۇچقۇچىسەن. ئۇ چاغدا ئاندىن كېيىن سىلىدە بۇ دۇنيادا نېمە ئىش قىلدى دەپ ھېسابچۇ ئالىدۇ. بۇنىڭدىچۇ، مۇشۇنى مۇداپىئە قىلىپ، ئۇ ئىشنىچۇ ئاللانىڭ ئازابى كېلىپ قالامدۇ؟ بۇ كۈننىڭ ئۆزىدىكى ئىشلاردىن ناھايىتى ئېغىر ئىشلارچۇ بولىدۇ. بۇ كۈندىنچۇ قورقۇڭلار. ئۇنداق بولغاندىكىن، بۇنى قورقۇشنىڭكى بىردىنبىر قۇتۇلۇش نېمىسى نېمە؟ رىبانى تەرك ئېتىش. مانا يۇقىرىدا دېگەن ئاللا تائالانىڭكى قانداق بىر ئەمرى پەرمان قىلغان بولسا، شۇ پېتىم قىلىش. مانا ئۇنى قانداق قىلما دېگەن بولسا، ئۇنى شۇ ئەينەنچۇ قىلماسلىق. بۇنىڭ بىلەن نېمە قىلىسىلەر؟ قۇتۇلۇپچۇ قالىسىلەر دەپ، مانا بۇ سۈرىنىڭكى ئاخىرىدا مانا بۇ ئايەتنى نېمە قىلدى ئاللا تائالا؟ بۇ ئايەتنىچۇ چۈشۈرۈپچۇ دېدى. ئەمدى، ۋەتتەقۇ يەۋمەن تۇرجەئۇ فىھى ئىلەللاھ سۇممە تۇۋەففا كۇللۇ نەفسىن، سۇممە تۇۋەففا كۇللۇ نەفسىن ما كەسەبەت ۋە ھۇم يۇزلەمۇن دېگەن ئايەتنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولۇشنىڭكى ئۈچ كۈن ئالدىدا، نېمە قىپتىكەن؟ چۈشۈپتىكەن. يەنە بىر رىۋايەت ئۆزىدە يەتتە كۈن، يەنە بىر رىۋايەت ئۆزىدە توققۇز كۈن. يەنە بەزىلەرنىڭكى دېيىشىچە 21 كۈن بۇرۇن بۇ ئايەتچۇ چۈشكەن دېگەن مۇشتاقچۇ رىۋايەت بار. يەنى دېمەك، بۇ ئايەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئايەتلەرنىڭكى ئەڭ ئاخىرىدا چۈشكەن ئايەت. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن، مانا، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن ۋاقتىدا بۇ ئايەتنىڭ ئۆزىنى نەگە قويۇشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ دېگەن. ھەي مۇھەممەد، سەن بۇ ئايەتنى سۈرە بەقىرىنىڭكى 280-ئايەت تۈگەيدىغان ئاشۇ يەرگە، يەنى رىبا بىلەن، شۇ رىبا بىلەن توغرۇلۇق دەيدىغان ئايەتۇل مۇدايەنەت بار. ئايەتۇل مۇدايەنەت بىلەن رىبانىڭكى تۈگەيدىغان ئارىلىقىدىكى 281 ئايەت بار، 280-. سەن بۇنى ئاشۇ يەرگە قويۇڭلار دەپ ئاشۇنداقچۇ بۇيرۇپتىكەن. بۇيرۇغاندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئايەتنىڭ ئۆزىنى سىلەر شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا يازغان كاتىپلىرى بار. ھەم ئۇنى ئوقۇپ بەرگەن ۋاقتىدا دەرھال ئۇ ساھابىنىڭ ئۆزى ياد ئېلىۋالىدىغان ھاپىزلارچۇ بارتتى. مانا ئۇلارغا شۇنداقچۇ تەلىمچۇ بەرگەن. شۇنىڭ بىلەن بۇ ئايەتنىڭ ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەلىمىگە ئاساسەن قانداق قىپتىكەن؟ بۇ رىباغا توغرۇلۇق بولغان ئايەت تۈگەنسىدە، ئايەتۇل مۇدايەنەت دەپ دەيدىغان ھازىر ئوقۇماقچى بولغان ئەڭ ئۇزۇن ئايەتنىڭ بىرسى بولغان شۇنىڭ بېشىغا قويۇپتىكەن. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى رىبا دېگەن ئايەت ناھايىتى ئۇنىڭ گۇناھى بەك ئېغىر. سىز ئەمدى قالغان گۇناھغۇ ئەمدى ئەپۇنى قىلسا بولىدۇ، ئەمما بۇ گۇناھنىڭ ئۆزى، يەنى باشقا نېمىسى دېگەندەك، بىر ئادەم رىبا قىلغان بولسا، ئەنە، يۈسۈن بىر ئىشنى قىلغان بولسا، مانا ئۆزىنىڭكى ئانىسى بىلەن، ئەمدى بۇ مەيلى ئەسەر نېمە بولسۇن، 30 قېتىم زىنا قىلغاندەك ئاشۇنداق ئېغىر گۇناھ بولىدۇ دەپ ئاشۇنداق نېمە بار، ئەسەرچۇ بار. يەنى دېمەك، بۇنىڭكى ئەمدى، جىنايىتىنىڭكى زەرەر ئىكەنلىكىنىڭكى مانا ئىنسانىيەتكە ۋە غېرىب مىسكىنلەرگە بەكچۇ ئېغىر. ئېغىر بولغاندىكىن بۇنى كەلتۈرۈپ چىقارغان مۇشۇ جىنايەتنىڭ ئۆزى ئاشۇنداق ئېغىر بولغاندىكىن، شۇڭا بۇنداق بىر ئىشنى قىلىپ قالمىسۇن دەپ قايتىدىن ئاگاھلاندۇرۇش ئۈچۈن ئايەتتىن رىبانىڭكى ئالدى، تۈگىگەن ۋاقتىدىكى ئۆزىدە بۇ يەرگىچۇ قويۇپتىكەن. بۇ يەرگىچۇ قويۇپتىكەن. يەنى دېمەك، مۇشۇ ئايەتنى مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تەلىمىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابىلەرگە بۇيرۇپ مۇشۇ يەرگىچۇ قويۇپتىكەن. تېخى ئەڭ ئاخىرقى ئايەتكەن. ئەڭ ئاخىرقى ئايەت بولۇپ، بۇنىڭدىن كېيىن ئايەت چۈشمەپتىكەن. يەنى تۈگىدى دېگەن گەپ بولىدىكەن. يەنى دېمەك، نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئايەت رىبا، ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدىكى باش ئەلھەمدىن تارتىپ، تۈگىچە چۈشكۈچە بولغان ئارىلىقتىكى پۈتۈن تەلىماتلارنىڭ ھەممىنىچۇ قىلىڭلار. توسقان ئىشنىڭ ھەممىنىچۇ ئۇنىڭدىن يېنىڭلار. ئىبرەت ئېلىڭلار. سىلەر ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان دەپ داۋا قىلغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن شۇنىڭغا لايىقچۇ ئىشچۇ بولسۇن. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ما دۇنيادا مەن ئەركە دەپ 20، 30 يىل يا 50، بىرەر يۈز يىل ياشىغان بولساڭ، ئاخىرىدا يەنە نەگە قايتىسەن؟ ئاللانىڭ قېشىغا بارىسەن. ئاللانىڭ قېشىغا بارغاندىن كېيىن ھامان ئۇ يەردە تۇتۇلىسەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە قۇتۇلۇشنىڭكى بىردىنبىر ئامىلى شۇ يۇقىرىدا دېيىلگەن ئاشۇ ئەمرى پەرمانلارغا ئەمەل قىلىش، شۇنىڭ ئىچىدىكى بولۇپمۇ رىبا قىلماڭلار دېگەن، مانا مۇشۇ ئىشقا نېمە قىلىش؟ ئەمەلچۇ قىلىش. ۋە توسقان ئىشنىڭكى ھەممىسىنىچۇ يېنىش. يېنىشنىڭ ئىچىدە بولۇپمۇ رىبانىچۇ قىلماسلىق. مۇشۇ ئىشتىنچۇ ساقلىنىڭلار. مۇشۇنداق قىلساڭلار ئۇ چاغدا ئۇ دۇنيادا بولغان ئازاب ئوقۇبەت، مانا ئۇ نېمە بولىدۇ؟ ھەر خىل قىيىنچىلىق، ھەر خىل مۇشۇنداق ئېغىر كۈنلەرچۇ بولىدۇ. ئېغىر ئىشلار بولىدۇ. مانا ئۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا ئېغىر ئاياللارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئازابنىڭكى ئاشۇ كۈندىكى قاتتىقلىقىدىن ئۇ بالىسى چۈشۈپ كېتىدۇ. ھەر ئادەم مەستەك بولىدۇ. شۇنداق ھەر ئادەم ئۆزىنىڭ تۇغقانلىرى كېلىپ قالغاندا ھەر ئادەم قاچىدۇ. ئۇلارنىڭكى شۇ چىققان ۋاقتىدا بىر قانداق بولىدىكى دەپ چېكەتكىدەك، ئاشۇنداق نېمە قىلىشنى ئۇقمايدىغان ئاشۇنداق ھالەتچۇ بولۇپ قالغان بىر كۈن. ئۇنداق بولغاندىكىن شۇ كۈننىڭكى دەھشەت ئازابىدىن قورقۇش، ئۇنى بولماسلىق ئۈچۈن جەزمەن ئاللانىڭكى بۇيرۇغان ئىشىنى قىلىڭلار، ياندۇرغان ئىشىنىچۇ يېنىڭلار دېگەنلىكچۇ بولىدۇ. شۇڭا ئەڭ ئاخىرىدا چۈشكەن ئايەتنىڭ ئىكەنلىكىچۇ، مانا مۇشۇنىچۇ نېمە قىلىدۇ، بىلدۈرىدۇ. ئەمدى، ۋەتتەقۇ يەۋمەن. ئەمدى بۇ يەردە نەچچە قاتار دېيىلدى، ئىتتەقانىڭ ئۆزى ئىپتەئەلە بابىدىن دەپ، ئەسلى بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت قاۋۇ، ۋەقا يەقى ۋىقايەتەن. ۋەقا يەقى ۋىقايەتەن نېمە قىلدى؟ ساقلاندى. نېمە قىلدى؟ ساقلاندى، مۇھاپىزەت قىلىندى، مۇھاپىزەت قىلدى، قوغدىدى دېگەن نېمىدە؟ مەنىدە. ۋىقايەت دېگەن نېمە؟ ساقلاش. يەنى بىر ئادەمگە يامان بىر ئىش كېلىپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇ ئادەم ساقلايدىغان بىر ئىشنىچۇ قىلىدىغان گەپ. يەنى ئۇ ئىشچۇ بولمىسۇن، مانا ئىشنى قىلىپ قالسام دەپ. مانا بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋىقايەت دەيدۇ. شۇڭا بۇ يەردە تەقۋا بولۇڭلار دېگەن گەپ، مۇشۇ ئاللانىڭ ئەمرى پەرمانلىرىنى قىلماي، نەھيىسى يانماي، مۇشۇنداق قىلىش ئارقىلىق شۇ چاغنىڭ ئۆزىدە سىلىگە نېمە كېلىپ قالىدۇ؟ بۇ دۇنيا، ئۇ دۇنيادا ئازاب ئوقۇبەتچۇ كېلىپ قالىدۇ. بۇنىڭكى ئۆزۈڭ بۇنداق بىر ئىشنىڭكى بولۇشىنى ئالدىنى ئېلىش ئۈچۈن جەزمەن بىر توسالغۇچۇ قىلىڭلار. ئۇنىڭ ئۈچۈن سېپىل بەركىتىڭلار. ۋىقايەتچۇ توختىتىڭلار. ئۇ قاۋۇ ئەمر پەرماننى قىلىش، نەھى بولغان ئىشنىڭكى ھەممىسىدىن نېمە قىلىش، ئۇنى يېنىش. بۇ يېنىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىلەرنىڭ ئۆزى مەنىۋى نېمە ئۇ؟ بىر سېپىل. سېپىل بولغاندىن كېيىن شۇنىڭكى ئۆزى ئۇ دۇنيادا ئاشۇنداق قىلساڭلار، سىلىنىڭكى ئۆزىنى بۇنىڭدىن كېيىنكى بولىدىغان، ئۇ دۇنيادا بولىدىغان ئازاب ئوقۇبەت ۋە ئۇنىڭ قىيىنچىلىق ئەھۋاللاردىن بۇ توسالغۇ ھەرگىز سىلىگە ئۆتەلمەيدۇ. ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ ئۇ چاغدا؟ تەقۋا. تەقۋا بولۇڭلار. تەقۋاچۇ بولدى. تەقۋا دېگەن سېپىل ياسىدى بۇ ئادەم مۇشۇنداق ئەمەل، ياخشى ئىشنى قىلىپ، خاتا ئىشنىچۇ قىلماي، گۇناھ ئىشنى قىلماي دېگەنچۇ بولىدۇ. ئاندىن كېيىن بۇ ئىتتەقا دېگەن گەپ ئىۋتەقا ئەسلىدە. ۋانىڭكى ئۆزى تاغا قەرق يۆتكەپ، ئۇنىڭكى ئىتتەقا دەۋاتتى، تاغا ئىدغام قىلىپ. ۋىقايەت قىلىڭلار دېگەن گەپ. توسالغۇچۇ تۇتۇڭلار دېگەن گەپ. كىمدىن؟ ئاللادىن. سېپىل تۇتۇڭلار. نېمىدىن؟ مانا توسالغۇ، ئۆزۈڭلار نېمىنىڭ ئارىلىقىدىن، ئاللانىڭ ئازابى كېلىدىغان نەرسىنىڭ ئارىلىقىدىن بىر سېپىل توسالغۇچۇ تۇتۇڭلار. ۋىقايەت بەكىتىڭلار ئۆزۈڭلارغا. ئۇ نېمە؟ مانا بۇيرۇغان ئىشنى قىلىش، ياندۇرغان ئىشنى يېنىش. دېگەنچۇ گەپ بولدى. شۇڭا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئاللادىن قورقۇڭلار دەپ شۇ دەيدىغان گەپ. بۇ يەردە ئاللادىن قورقۇڭ، ئاللانىڭ ئۆزىدىن ئەمەس. شۇ كۈندە بولىدىغان ئاللانىڭ ئازابىدىن قىلغان گەپ، قورقىدىغان گەپ. شۇ ئاللانىڭكى ئازابىدىن نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار، چۈنكى ئۇ ئازابنىڭ ئۆزى ئادەتتىكى نېمە ئەمەس ئۇ، ئازاب ئەمەسكى. مانا ئۇ يەردىكى بولغان ئازابنىڭكى، مانا ئاشۇ ئوت ئازابىنىڭ ئۆزى، ما دۇنيادىكى ئازابنىڭكى، ئوت نېمە؟ ئەڭ يۇقىرى ئازاب. بۇنىڭكى قانچىسى بولغان بولىدۇ؟ دۇنيادىكى ئاشۇ ئازابنىڭكى ئۆزى. مانا ئۇ بولغان بولسا، ئۇنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىسى قانچە بولىدۇ؟ شۇ يۇقىرى دەرىجە بولغان ئازابنىڭكى 70 پارچىسىنىڭكى، ئۇ ما دۇنيادىكى ئازاب نېمە؟ شۇ دوزاخنىڭكى 70 پارچىسىنىڭكى بىر پارچىسى. مانا ئەڭ يۇقىرىسى قانداق؟ 6000، 7000 گرادۇس. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مېتال بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى تاش بىر نەرسىگە ئېرىيدۇ. يەنى دېمەك، بۇنىڭدىن 69 ھەسسە بەك نېمە ئۇ دوزاخنىڭ ئازابى بەك يۇقىرى دېگەن گەپ بولىدۇ. يۇقىرى دېگەندىن كېيىن ئۇ چاغدا بۇ چۈشۈپ بولغۇچە پۈتۈن بەدەننىڭ ھەممىسى ئېرىپ، ئاشۇنداق سۇدەك سىمابتەك بولۇپ كېتىدىغان گەپ. يەنە ئاشۇنداق بولۇپ كەتسە قانداق قىلىدۇ ئاندىن كېيىن ئاللا تائالا؟ ئۇنى ئاندىن كېيىن ھەر ۋاقىت ئۆزىدە ئاشتاققان بولسا، بىز نېمە دەيدۇ ئاللا تائالا باشقا ئايەتنىڭ ئۆزىدە؟ بىز بەددەلنا جۇلۇدەھۇم. ئۇلارنىڭكى تېرىنىڭ ئۆزى باشقا بىر تېرىگە داۋاملىق نېمە قىلىپ تۇرىمىز، ئۇنى تېگىشتۈرۈپ تۇرىمىز. چۈنكى تېرىنىڭ ئۆزى كۆيگەندىن كېيىن قالغان ئەزالىرىنىڭكى ئازاب ئۇنى سەزمەيدۇ. پەقەت سېزىم قۇۋۋەتنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى تېرىدىچۇ، تېرە قاتلىمىدا بار. ئۇ كۆيۈپ كەتكەندىن داۋاملىق مۇشۇ مىنۇت، سېكۇنتلاپ مۇشۇنداق كۆيۈپ تۇرسىمۇ، ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتى كۈچى يەتكەندىن كېيىن ئاشۇنداق نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، تېگىشتۈرۈپچۇ تۇرىدىغان گەپ. تېگىشتۈرۈش ئاشقا نېمىشقا؟ بۇلار مۇشۇنداق قىينالسۇن، جاپا تارتسۇن، مۇشۇنداق زۇلۇمچۇ كۆرسۇن، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارچۇ تېتىپ مۇشۇنداقچۇ قىلسۇن دەپ قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بىر ئازابنىڭكى بولۇشىنىڭكى ئالدىدا ئۆزىمىزنى مۇشۇ دۇنيادا ئالدىن ئالا قوغداپ، ئۇنىڭكى ئازابى كەلمەسلىكى ئۈچۈن جەزمەن سېپىلچۇ توسۇشىمىزچۇ كېرەك. كۆپلىشىمىز، ۋىقايەت بەكىتىشىمىز كېرەك. ئىتتەقا دېگەن شۇ. ئەمدى بۇ يەردە يەۋمەن دېگەن نېمە ئۇ؟ ئىتتەقا دېگەن پېئىلى مۇتەئەددى بولۇپ، بۇنىڭكى، ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ مەپئۇلۇن بىھىسى. ئەمما يەۋمەن دېگەن ئەمەس، زەرپ زامان. زەرپ زامان بولسىمۇ، بۇ يەرنىڭكى ئۆزىدە زامان ئەمەس. يەنى قورقۇڭلار سىلەر بىر كۈندىكى ئەمەس، بىر كۈندە. يەنى ئاشۇ كۈننىڭكى ئۆزىدىن نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار دېگەن گەپ. ئۇ كۈندە نېمە بولىدۇ؟ ئۇ كۈننىڭكى ئۆزىدە ئازاب، ئوقۇبەت، قىيىنچىلىق، ئاشۇ ئىككىنچى سۈرىنى تارتقاندا تارتىپ، جەننەتنى جەننەتكە، دوزىخنى ئۆزى دوزىخقا، تېخى دوزاختا كىم بار، تېخىمۇ ئازاب بولىدۇ. مانا مۇشۇنىڭدىن نېمە قىلىڭلار، ئۇنىڭدىن ساقلىنىڭلار. شۇنىڭدىن ساقلىنىڭلار دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەپئۇلۇن بىھىچۇ بولىدۇ. زەرپچۇ ئەمەس. ئەمدى يەۋمە دېگەن نېمە بولغان بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يەۋمە دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ مەۋسۇپ. تۇرجەئۇنە فىھى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىڭ نېمىسى؟ سۈپىتى. يەنى بىر كۈندىن قورقۇڭلىكى، بىر كۈندە بولىدىغان ئازاب ئوقۇبەت ئاشۇنى قورقۇڭلىكى، قايتۇرۇلسا ئۇ كۈن قانداق كۈن؟ ئۇ كۈندە سىلىنى شۇ كۈندە ئاللا قايتۇرىدىغان كۈن. ھە، ئاللانىڭ ئالدىدىكى رەسمىي تۇتىدىغان كۈن. شۇ تۇتىدىغان كۈن. شۇڭا بۇ كۈننىڭ ئۆزى نېمە دېسە، بەزى ئالىملار ئۆلۈم دەيدۇ. بەزى ئالىملار نېمە دەيدۇ؟ ئۆلىدىغان. يەنى ما دۇنيا شۇنداق ئۆلدىما؟ ئۆلگەندىن كېيىن بەزى ئادەملەر نېمە دەيدۇ؟ خاتا چۈشىنىپ، كىچىككىنە قىيىنچىلىق ئەھۋاللارغا چىدىماي، ئاپىرىپ ئۆزىنى ئۆلتۈرۈپ مۇشۇنداقچۇ قىلىۋالىدۇ. بۇ كۆڭلىدە نېمە قىلغان گەپ؟ ما دۇنيادىكى ئازابتىن مەن قۇتۇلۇپ كەتتىم دېگەن گەپ. ئاپىرىپلا بۇ ئۇقمىغاندىن كېيىن ئاپىرىپ تۇتۇلغان گەپ. تۇتۇلۇپ ئاشۇ يەردە ئاللانىڭ ئالدىغا بېرىپ، ئاي 2 مېتىر يەرنىڭ ئىچىدە يېتىپ، مىدىر-سىدىر قىلماي، ئاي موككىتىپ بېرىپ ئاشۇ يەردە تۇتۇلغان گەپ. شۇ تۇتۇلغان گەپ. بولغاندىكىن بۇ ئايەتتىكى يەۋمەندىن مۇراد، ئاش ئۆلگەن ۋاقىتتىكى ئاش كۈن شۇ، شۇ. ئۆلدى شۇ ئاللانىڭ ئالدىغا بار دېگەن گەپ. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنە بەزىلەر بۇ يەردىكى يەۋمەندىن ئۇ ئەمەس، ئۇ نېمە؟ بۇ دۇنيادىن باشقا بولغان ئىككىنچى بىر نېمە دۇنيا باركى، ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۇرنى ئىككىنچى قېتىم تارتقان ۋاقتىدا پۈتۈن جانلىقلارنىڭكى ھەممىسى مەن ئۆزىدىكى تۇرغان قەبرىسىنىڭ ئۆزىدىن، ئۆلگەن يېرىدىن قانداق قىلىدۇ؟ چەكەتكىدەك ئاشتاق چىقىدىغان بىر كۈن بار. شۇ كۈننىڭ ئۆزى مانا شۇ ئاخىرەت ئالىمىنىڭ باشلىنىش نېمىسى بولىدۇ. شۇ كۈننىڭ ئۆزى شۇ. ئۇ چاغدا ئاللانىڭ ئالدىغا بېرىپ، ئاندىن رەسمىي سوراق قىلىپ، ئاشۇ دىكىلدەپ قېچىپ كەتمىسە، قاچالمايدىغان گەپ. ئۇ يەردە مۆكۈۋالىمەنكى دېسە، مۆكۈۋالغان تاغ، ئۇ چاغدا تاغ يا دېڭىز، ئېگىز بىنادا يوق. ھەممىسى تۈپتۈزلەڭ بولۇپ كېتىدىغان گەپ. قانداق؟ تۈزلەڭ. ئاش بىر مەيدان شۇنداق قويغان، ئۇ تەرەپتە ھەممىسى كۆرۈنىدىغان گەپ. ئۇ چاغدا مەن ئايا مۆكۈۋالامەن، يېۋالىمەن، ئۇنداق ئىش يوق. ئاش ئاپىرىپلا قاماللاپ، شۇنداق تۇتۇلغان بىر كۈن. سىلەر مۇشۇ كۈننىڭ ئۆزىدە نېمە قىلىسىلەر؟ ئاللاغا ئۇچقۇسا قايتىسىلەر. ئەمدى ۋاقتىنچە قانداق قىلىسىلەرگە؟ ما دۇنيانىڭ ئۆزىدە مەن 60-70 يىل ياشىسۇن دەپ ئاللا تائالا مەن مۇشۇنداق بىر ۋاقىت شۇ بەردى. بارسا ئاندىن كېيىن، ئەمدى بۇ سىلىنىڭكى تېخى ئۇ ئەركىن ۋاقتىڭلار. ئۇنىڭدىن كېيىن ئاللاغا بېرىپ تۇتۇلىسىلەر. مۇشۇ كۈننىڭ ئۆزىچۇ قورقۇڭلار. ئۇنداق رىبا ئىشنىڭ ئۆزىنى ھەرگىزچۇ قىلماڭلار. يەنى تۇرجەئۇن دېگەن گەپنىڭ ئۆزى دەيدۇ ئىمام سۇيۇتى، بىنا مەپئۇل ئۈچۈن بولغان بىنادۇر. بىنا بىلەن بولىدۇ، ئوقۇلىدۇ دەيدۇ. يەنى مەپئۇل دېگەن نېمە؟ مەجھۇل. تۇرجەئۇن دېگەن نېمە بولىدۇ؟ مەپئۇلچۇ بولىدۇ. ئۇ چاغدا تۇرجەئۇن بولسا نېمە بولىدۇ؟ قايتۇرىدۇ. يەنى ئەرجەئە يۇرجىئۇ ئىرجا. رەجەئە يەرجەئۇ بولغان بولسا، رۇجۇ بولسا قايتتى ئۆزلۈكىدىن. قايتتى دېگەن گەپ. ئەرجەئە يۇرجىئۇ ئىرجا بولغان ۋاقتىدا قايتۇردى. ئۇنداق بولغاندىكىن تۇرجەئۇن دېگەن ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى مۇزارىنىڭكى نېمىسى ئۇ؟ پېئىل مەجھۇل. ئۇنداق بولغاندىكىن نېمە مەنىدە؟ تۇرەددۇ. قايتۇرۇلىسىلەر. يەنى كىم قايتۇرىدۇ؟ ئاللا تائالا مانا ئاشۇ ئەجەلنى بەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قاتا ئىسراپىل ئەلەيھىسسالام بۇيرۇق قىلىپ، ئۇنى تىرىلدۈرۈپ، ئاندىن كېيىن ئۆز ئالدىغا كەلدۈرىدۇ، ئاللانىڭ ئالدىغا قايتۇرۇلىسەن. ئاللا تائالا مۇشۇنداق قىلىدۇ دېگەنچۇ بولىدۇ. ئۇنىڭ پايدىسى شۇ، شۇ. بۇ نېمە؟ پېئىل مەجھۇل ئوقۇيمىز، تۇرجەئۇ دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ تۇرەددۇنە دېگەن گەپ. قايتۇرۇلىسەن، رەت قىلىنىسىلەر. قانداق؟ نەگە قايتۇرۇلىسەن؟ ئاللانىڭ ئالدىغىچۇ قايتۇرۇلىسەن. ۋە يەنە پائىل ئۈچۈنمۇ بولىدۇ دەيدۇ. پائىل ئۈچۈن دەپ، يەنى مەلۇم پېئىل قىلىپ ئوقۇساقمۇچۇ بولىدۇ. قانداق؟ يەۋمەن تۇرجەئۇن. نېمە؟ يەۋمەن تەرجىئۇنە دەپ. يەنى ئۇ بىر كۈندىكى قايتىسىلەر، ئۇ كۈندە ئاللاغا قايتىسىلەر. قايلاغا قايتىسىلەر دېگەن ۋاقىت ئۆزى نېمە بولدى؟ ئۇنىڭ مەنىسى تەسىرۇنە. يەنى ئاللانىڭكى ئالدىغا بېرىپ، ئاللانىڭ قېشىغىچۇ ئايلىنىسىلەر. ھەممەڭ شۇ ئاپتوماتىك بېرىپ دىك تۇتۇپ تۇرۇپ، ماشۇنداق شۇ قىلىسىلەر دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا مەنىچۇ بولىدۇ دەيدۇ. مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە ئىمام سۇيۇتى دەيدۇ، ئۇ كۈن قايسى كۈن دېسە، ئۇ كۈن يەۋمۇل قىيامەت دەيدۇ. قىيامەت كۈنى ئۇ. دەيدۇ. يەنى ھەر قانداق ئىنسان مانا ئۆلگەندىن كېيىن شۇ ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، ئاشۇ قاچانلىققا شۇ مانا بۇ دۇنيادا ياشاش ئىنسانلار تۈگەيدۇ. شۇڭغىچە بولغان ئىنساننىڭكى ھەممىسى ئۆلىدۇ. ئۆلۈپ بىرىنچى سۈرىنىڭ ئۆزىدە، يەنى ئاڭغىچە ئۆلۈپ تۇرغان ئادەم بار مانا. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى سۈرىنى تارتقان ۋاقتىدا بۇ نېمە ئۇ؟ قىيامەت. ھەممە ئادەم شۇ قوپىدىغان كۈن. ئىككىنچى سۈرە بىلەن. شۇ كۈننىڭ ئۆزىدە نېمە قىلىڭلار؟ ئاللاغا قايتىدىغان كۈن. ئۇ كۈن نېمە ئىش قىلىدۇ؟ ئاللا ھېساب ئالىدىغان كۈن. سىزگە مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشتاق، مۇشتاق سىزنىڭ كۆڭلىڭىز ھېچ باقمىغان، ئۇقمىغان مۇشۇنداق نېمەتلەرنى، ئىنئامنى، ئېھساننى قىلدىم. پۈتۈن ئېھتىياجىڭىز ھەممىسىنىچۇ، مانا ئۇنى يېتەلەيدىغان، قامدىيالايدىغان ئاشتاق نەرسىنى يارىتاتتىم. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە نېمە ئىش قىلدىڭىز؟ مانا شۇنداق بىلەن ھاۋادا مىنۇت سېكۇنت قالماي نەپەسلىنىسىز. سۇ ئىچىسىز، يېمەك يەيسىز، كىيىم كېچىسىز، كىيىم كىيىسىز. ئۇنىڭ باشقا يەر شارىدىن ئىبارەت بولغان زېمىننى مەن مۇشۇنداق قىلىپ بەردىم. قۇياشتىن ئېنېرگىيە ئالسۇن دەپ ئاشۇنداق قىلىپ بەردىم. مانا ئۇنىڭ باشقا ساناپ تۈگەتكىلى بولمايدۇ ئاللانىڭ نېمىتىنى. مانا بۇ نېمەتنى سىز مۇشۇنداق بەرسەم، سىز نېمە ئىش قىلدىڭىز بۇ يەردە؟ دەپ نېمە قىلغان گەپ؟ بۇ سورايدىغان گەپ. ھېساب ئالىدىغان كۈن ئۇ. ھېساب ئالغان، بۇ قويۇۋەتتىم ئاغامچىنىڭ ئۆزىدە. ئەمدى قانداق ئۇ كۈننىڭ ئۆزىدە ھېساب ئالغان كۈن. سۇممە تۇۋەپپا كۇللۇ نەپسىن ما كەسەبەت. ئاندىن كېيىن مانا تولۇق مانا بېرىلىدۇ. ھە، ئۇ كۈندە ھەر نەپسىگە ئانداق بىر نەرسىنىڭكى جازاسىنىڭكى ئۇ نەپس نېمە قىلدى؟ كەسىپ قىلدى. ئەمدى تۇۋەپپا دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئاندىن كېيىن مانا تولۇق بېرىلىدۇ ھەر نەپسىگە. ئانداق بىر نەرسىنىڭ جازاسىنىڭكى تۇۋەپپا. ۋەپپا، يۇۋەپپا. مانا ۋەپپا، يۇۋەپپى بولىدۇ. تەۋفىيەتەن دېگەن گەپ، ۋاپا يەپى دېگەن تولۇق ۋاپا قىلىپ بەردى دېگەن گەپ. تۇۋەپپا نېمە قىلدى؟ ئۇ چاغدا ۋەپپا دېگەن گەپ، تولۇق ئۇ ئادەم ئۇنىڭدىن ئالدى، بەردى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن تۇۋەپپا، يەنى نېمە دېگەن گەپ؟ شۇ ۋاپات تاپتۇرۇلدى دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا سۇممە تۇۋەپپا كۇللۇ نەپسى دېگەن گەپ ئەسلى تۇتۇۋەپپا. نېمە تۇتۇۋەپپا دېگەن گەپ بولىدۇ. مۇزارى. مۇزارى بولغاندىكىن ۋەپپا، يۇۋەپپى، تۇۋەپپى بولىدۇ. تۇۋەپپى دېگەن نېمە؟ مۇزارى بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇنىڭكى مۇخاتەپ نېمە بولىدۇ؟ تۇتۇۋەپپى. مانا، ۋەپپا، پەئەلە، يۇپەئىلۇ، تۇپەئىلۇ، تۇتۇۋەپپىلۇ. تۇپەئىلۇ بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە؟ تۇتۇۋەپپا دېگەن گەپچۇ بولىدۇ. تۇۋەپپى. ئۇ چاغ تۇۋەپپى بولغاندىكىن تۇۋەپپا. ئۇ ۋەپپا، يۇۋەپپى، تۇۋەپپى. ئۇ چاغدا ئىككى تا ئەمەسكەن. سۇممە تۇۋەپپا. ئاندىن كېيىن تولۇق بېرىلىدۇ شۇ كۈننىڭ ئۆزىدە ھەر نەپسىنىگە ئانداق بىر نەرسىنىڭ جازاسىنىكى كەسىپ قىلدى ئۇ نەپس. شۇ نەپسى قانداق بىر نەرسە قىلغان بولسا، شۇنى تولۇق، ھېچقانداق كىچىككىنە بىر نەرسە قالدۇرماي، ئەينەن ئاشتاقچۇ بېرىدىغان كۈن ئۇ دەيدۇ. شۇ چاغدا ئاندىن مۇشتاقچۇ بېرىسەن. شۇ نەرسە نېمىتى؟ شۇ قىلغان، ياخشى قىلغان بولسا، ياخشىنىڭكى ئاش قانچىلىك بولغان بولسا، شۇنى بېرىلىدۇ، شۇنى ئالىسىز. يامان ئىش قىلغان بولسىڭىز، شۇ يامان ئىش قىلغان، ئاش كەسىپ قىلىپ، ئاشتا ئۆز ئىختىيارىڭىزدا قىلغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن شۇنى تولۇق قانچىلىك بولغان شۇنچە شۇ قىلىسىز. يەنى كەسەبەت دېگەن گەپ ئەمىلەت دېدى. يەنى كەسىپ قىلدى دېگەن گەپ، يەنى ئەمەل قىلدى ئۇ نەپس. مۇشۇ دۇنيادا. ئىشلىدى، قىلدى دەيدۇ. ئۇ نېمىدىن ئىدى؟ ياخشىدىن ۋە ياماندىن ئىدى. ياخشى يامان ئىشنى قانداق قىلغان بولسا، ماشۇ ئادەم مۇشۇ دۇنيادا بىر ئەمەل يا قېلىپ قېلىپ يا ئوشۇق بۇنداق چىقماي، تولۇق بىر شەكىلدە چىقىدۇ. ۋەھۇم لا يۇزلەمۇن. مانا مۇشۇنداق ھەر نەپسى قىلغان ئىشنى ئۆزىگە ئاشتاق جازاسىنى بېرىشتە، ئۇ نەپسىنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئۇلار ھەرگىز زۇلۇمچى قىلمايدۇ. مانا قىلمىغان نەرسىنى قىلدى، قىلىپ قالغان نەرسە ئۇنىڭ كەمەيتىپ، ئۇنىڭكى ئۆزى كىچىككىنە كەمەيتىپ، ئۇنى مانا جەننەت نېمىسى مانداق دەپ ئۇنداق قىلمايدۇ. قانچىلىك بولسا، ئەينەن شۇ مۇشۇنداقچە بولغان كۈنى دەيدۇ. مانا زۇلۇم قىلمايدۇ ئۇلارغا. مانا بىر ھەسسىنى كەمەيتىش بىلەن، مانا جەننەتكە كىرگەن كىشىگە. ياكى بولمايدۇ، دوزاخقا كىرىدىغان كىشىنىڭ ئۆزىگە بىر يامان ئىشنى زىيادە قىلىش بىلەن. ئۇنداقچۇ بولمايدۇ. ئەينەن ئاشۇنداق ئادىل شەكىلدىچۇ بولىدۇ. مۇشۇ كۈندىن نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. ھەممەڭ مۇشۇ يەرگىچۇ كېلىسىلەر. دەپ ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ دەيدۇ. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا تەدايەنتۇم بىدەينىن. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، مانا يۇقىرىدا، مانا شۇ خەير ئېھسان قىلىش، زاكاتنى بېرىش، رىبا دېگەن مۇشۇنداق نەرسە بار. ئۇنى قانداق، قانداق قىلىش كېرەك، قانداق رىبادىن قانداق ساقلانغىلى بولىدۇ دېگەندەك ھەممە نېمە قىلدى، يۇقىرىدا دېدى. دېگەندىن كېيىن ئەمدى يەنە بىر نېمە بار؟ ئىنسانلارنىڭ ئۆزىنىڭكى ئۆزىدە، ئىجتىمائىي جەمئىيەتنىڭ ئۆزىدە بولىدىغان مۇھىم بىر ئىشچۇ بار. شۇ ئىشنىڭ ئۈستىدە ما گەپنىمۇ ئاللا تائالا قالدۇرماي، ئومۇميۈزلۈك بولسۇن دەپ بۇ سۈرە بەقەرىنىڭ ئىچىدە ما ئايەتنىچۇ دېۋاتىدۇ. ئۇزۇن بىر نېمە ئايەت. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزى، بۇ ئايەتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇزۇن ئايەت ھېسابلىنىدۇ. بۇ بىر سەھىپە. بىر سەھىپىنىڭ ھەممىسىچۇ مۇشۇ ئايەت تولۇق بار. بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا نېمە دەيدۇ ئۇنى؟ ئايەتۇل مۇدايەنەت دەپ ئاتىلىدۇ. ئايەتۇل مۇدايەنەت. يەنى قەرز بىلەن مۇئامىلە قىلغان، نېمە، قەرز بىلەن مۇئامىلە قىلىشتىكى قانداق قىلىش كېرەك دېگەنلىكىنى ئۇقتۇرۇپ بېرىدىغان، بەلگىلەپ بېرىدىغان، ئۇنى شۇ چۈشەندۈرۈپ ئۇقتۇرۇپ قويىدىغان نېمە؟ ئايەت دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. يەنە ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، ھەي مۇئمىنلار، يەنى مۇئمىن دەيدۇ، ئىمان ئېيتقان. ئىمان ئېيتقان مۇئمىنلار، قاچانكى سىلەر مۇئامىلە قىلىشساڭلار، قەرز بىلەن مۇئامىلە قىلساڭلار. ئەمدى بۇ ئايەتنىڭ چۈشۈش سەۋەبى شۇكەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن، شۇ مەدىنەدىكى كىشىلەرنىڭ ئۆزى مۇنداق بىر ئىشنى قىلىدىكەن. ئۇنى ئەرەبچىنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۇنى بەيئى سەلەم دەيمىز. بەيئى سەلەم دەپ ئاتىلىدۇ. بەيئى سەلەپمۇ دەپ ئاتىلىدۇ ھەم ئۇنى ئومۇميۈزلۈك ئاتىلىۋاتقان ئادەت نېمە دەپ ئۇنى بەيئى سەلەم دەپ ئاتىلىدىغان بىر بەيئى بار. بەيئى دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە ئۇ، ئۇنىڭكى رۇكنى بار. ئۇ تۆت دانە. ئۇ قاۋۇ ئالغۇچى ئادەم، ئالغۇچى ئادەم، ساتقۇچى ئادەم، سېتىلىدىغان مال، پۇل بولۇشى كېرەك. بۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ تىجارەت بولۇپ، ئۇ چاغدا نەقمۇ نەق مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. بۇ ساتقان ۋاقتىنىڭ ئۆزىدە جەزمەن ئالىدىغان ۋە ساتىدىغان ئادەم بولمىسا بەيئى بولمايدۇ. مانا، ئۇ بولماي تۇرۇپ، يەنە بىر ئادەم، يەنە بىر ئادەم مۈلكىنى سېتىۋالسا بولمايدۇ. ھەم ئېلىپ قويسىمۇ بولمايدۇ. شۇنىڭدەك ئۇ سودىنىڭ ئۆزى، سېتىلىدىغان مالنىڭكى ئۆزى جەزمەن ئادەم كۆرۈپ، ئاندىن كېيىن مانداق دەپچۇ قىلىدىغان گەپ. شۇ نەرسە ئەينەن ئاشۇ بولمىسا بولمايدىغان گەپ. ئۇ ئادەمدە بولمىغان ياكى ئۇ ئادەمنىڭكى زىممىسىدە بولمىغان مۇشتاق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مەبىي دېگىلى بولمايدۇ، ئۇنى سېتىشقا بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ ئۇنى سېتىپ قوي. يەنە بىرسى، ئاندىن كېيىن تۆتىنچىسى، ئالىدىغانغا پۇل بولۇشى كېرەك. نېمە؟ پۇل بولمىسا، ئۇ چاغدا قانچە ئادەم، مەن ساتتىم، ئادەم قىلىپ مەن ئالدىم دېسە، پۇل بولمايدىغان ئادەم ئۇنى ئىشنى قىلسا سودا بولامدا؟ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ئەسلى سودىنىڭكى شەكلى بۇ. ئەمما يەنە بىر بەيئى بار. ئۇ بەيئىنىڭ ئۆزى بۇ ئايەتتە دېيىلىدۇ. بۇ ئايەتتە شۇ دەيدۇ. بۇ ئۇنىڭدىن باشقا يەنە، باشقا يەنە نېمە بار؟ ئۇ نېمە؟ بەيئى سەلەم. بەيئى سەلەم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى ئۇيغۇرچىلاشتۇرۇپ نېمە دەيمىز ئۇنى؟ يەنى بۇرۇتۇش سودىسى. بىر نەرسە نېمە قىلدى ئۇنى؟ بۇرۇتتى دەيمىز. يەنى مايا نېمە دەيدۇ؟ سىپارىش دەيدىغان نېمە بار؟ مانا ما ھېلىقى رۇسنىڭ گېپىگە ئاساسەن. يەنى بۇرۇتقان نېمە؟ سودا دېگەن گەپ. بۇرۇتقان سودا دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ سودىنىڭكى ئەسلى شۇنداق شەكىلدە بولىدۇ. لېكىن خەقنىڭكى ئېھتىياجى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشتىن بۇرۇن مەككىنىڭ ئۆزىدە بەيئى سەلەم قىلىدىكەن. بەيئى سەلەمنىڭكى گەپنىڭ ئۆزى قانداق قىلغان گەپ؟ مانا ئالغۇچى ئادەم ئالدىن ئالا ئۇ ئادەمگە، مانا ساتقۇچى ئادەمنىڭ ئۆزىگە پۇلنى بېرىدىغان گەپ. ئەمما ساتقۇچى ئادەم مالنىڭ ئۆزىنى نەقچۇ يوق. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلغان گەپ؟ كېچىكتۈرۈپ، بىر ئايدىن كېيىن، 2 ئايدىن كېيىن، 1 يىلدىن كېيىن، 2 يىلدىن كېيىن دەپ مۇشۇنداق قىلىپ قىلىدىغان نېمە ئۇ؟ سودا. مانا بۇ سودىنىڭ ئۆزى ئەسلى سودىنىڭكى، تىجارەتنىڭكى نېمىسىگە ئاساسەن بۇ دۇرۇس ئەمەس. لېكىن ئىنسانلارنىڭكى مۇشۇنداق بىر ئىشنىڭ ئۆزىگە ئېھتىياجى بولۇپ قالغان. نېمىشقا؟ چۈنكى ساتقان ئادەمنىڭ ئۆزىمۇ ھازىر نەق قولىدا پۇلچۇ يوق. يوق بولغاندىن كېيىن ئۇ ئېتىبارەن پۇلغا ئېھتىياجى بار. ئالغان ئادەمنىڭمۇ ھېلىقى مالنىڭكى ئۆزىگە نېمە بار؟ ئېھتىياجى بار. قانداق؟ ئۇ مالنى ھەمەن شۇ ئادەمگە لازىم. نېمە قىلىدۇ؟ لازىم. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئانداق ئالمىسا، ئۇ چاغدا مالچۇ يوقاپ كېتىدۇ، ۋە ھاكازا. ئىككىسىنىڭكى بۇ جەمئىيەتتە بولۇۋاتقان مۇشۇ ئالاقىنىڭ ئۆزىدە ئېھتىياج بولغاندىن كېيىن ئىسلام دىن ئاشۇنداق بولمايدۇ دەپ ئاشۇ ئەسلى قائىدە بويىچە بولمايدۇ. بولمىسىمۇ ئاشۇنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى دۇرۇس دەپچۇ، ئۇنىچۇ بەكەتتى. دۇرۇس دەپ بەكىتىپ، ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ مەدىنەدىكى يەرلىك خەلقنىڭكى ئۆزى ئاشۇ ئىسلام دىن بارلىققا كېلىشنىڭ ئالدىدا ئاشۇ بەي سەلەمنىڭكى ئۆزىدە كىرىپ، 1 يىللىق، 2 يىللىق، 3 يىللىق دەپ قىلىدىكەن. يەنى بۇ نېمە ئىكەن؟ بۇنىڭكى ئۆزى ھازىر ما ئالىدىغان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى پۇلىنى مانا ساتقۇچى ئادەمگە قانداق قىلىدىكەن؟ ساتقان ئادەمنىڭ ئۆزىگە 2 يىللىق، 3 يىللىق ئاشۇ بىناسى كېرەكنىڭ ئۆزىنى ئۇنىچۇ ئاشتاقچۇ ساتىدىكەن. ساتقاندىن كېيىن ئالغان ئادەم پۇلنى نەق بېرىپ، ئاندىن كېيىن بۇنىچۇ قىلىدىكەن. قىلغاندىن كېيىن بۇ سودىنىڭ ئۆزى شۇنداق داۋاملىشىدىكەن. داۋاملاشقاندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇققاندىن كېيىن كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاندىن كېيىن رەسمىي تۈزىتىشچۇ كىرگۈزىدۇ. نېمىسى كىرگۈزىدۇ؟ نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە بار. ھەر قانداق ئادەم بەيئى سەلەم قىلغان ۋاقتىدا، شۇ، يەنى بۇرۇت قىلغان ۋاقتىدا، جەزمەن، يەنى بۇرۇتنىڭ شەكلى شۇ دەيدۇ ئەمدى. جەزمەن ئۇ سېتىلىدىغان، ئۇ ئالماقچى بولغان مالنىڭكى ئۆزىنىڭكى، ئۇنىڭكى مەبىي بولغان، ئاشۇ مەبىي دەيمىز يەنى. سېتىلىدىغان مال. شۇ مالنىڭكى ئۆزىنىڭكى جىنسى، شەكلى، سۈپىتى، مىقدارى، ئۇنىڭكى قاچانلىققا بېرىدىغان ۋاقىتنىڭكى ئۆزىنى ئەينەن شۇ دېيىشى كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭكى نېمە، ئاشۇنداق قىلىپ نېمە قىلدى، ئۇنى بەكەتتى. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بەيئى سەلەم شۇ دەيمىز. ئەمدى بەيئى سەلەم قىلغاندىن كېيىن، ئۇ چاغىمىزدا ئا ئادەمنىڭ ئۆزى پۇل ما ئادەم بەرگەندىن كېيىن، ئۇ ھېلىقى ئالغۇچى، ساتقۇچى ئادەمگە سېتىۋالغان ئادەمنىڭ ئۆزى قولى يوق. قولىدا بىر نەرسە يوق. ئەمما ساتقۇچى ئادەمنىڭ قولىدىچۇ پۇل بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئا ھېلىقى ساتقۇچى ئادەمنىڭ ئۆزى قەرزدار بولۇپ قالغان گەپ. ئا ئادەم پۇلنى ئالغاندىن كېيىن قەرزدار بولۇپ قالغان گەپ. بۇ نېمە دەيدۇ شۇڭا؟ بۇنى بەيئۇل مۇدايەنەت. يەنى قەرز بىلەن مۇئامىلە قىلىشىدىغان نېمە ئۇ؟ تىجارەت دېگەن دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بۇنىچۇ ئاتىلىدۇ. ئاتالغاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن نېمە دېگۈدە، ما يەردە ھەدىس نېمىسىدە بەيئى سەلەپ ياكى بولمايدۇ بەيئى سەلەم دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىچۇ ئاتايدۇ. سەلەم دېگەن گەپ تاپشۇرۇش. يەنى ئالدىن ئالدا پۇلنى تاپشۇرۇپ قىلىنىدىغان بۇ نېمە؟ سودا دېگەن گەپ. سەلەم نېمە قىلدى؟ تاپشۇردى دېگەن گەپ يەنى. پۇلنى تاپشۇرىدىغان گەپ. ئەمما مالنىڭ ئۆزىنى دەرھال تاپشۇرماي، ھازىر شۇ چاغدا دەرھال تاپشۇرۇپ بەيئى سەلەم بولمايدۇ. نېمە بەيئى سەلەم بولمايدۇ؟ بەيئى سەلەم بولۇش ئۈچۈن ئاشۇ ئېلىنغان مالنىڭكى ئۆزىنى سۈپەت. مانا ھازىر دېگىنىمىزدەك بىر قانچە شەرت بار. ئۇ قايسى مال، ئۇنىڭ ئىسمى، سۈپەتلىرى، ھەممىسىگە لايىق بولغان، جېدەل چىقمايدىغان شەكىلدە ئۇنى بەكىتىش كېرەك. بەكەتكەندىن كېيىن قانچە كىلو، قانچىلىك ئۇ مىقدارنى ئوقۇش كېرەك، رەڭگى دەيدۇ، ھەممىنى دەيدۇ، مانچىلىك ھەممىنى دېيىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن كىلولايدىغان بولسا قانچە كىلو، كەمچەنلەيدىغان بولسا قانچە كەمچەن دېگەندەك، ئۇنى سانلاپ ساتىدىغان بولسا نەچچە دانە دېگەندەك، مۇشۇ نەرسە ئوقۇش بىلەن بىرلىكتە قاچانلىققا قىلىپ بېرىمىز. ئەمما ئۇنى ھازىر قىلىپ بەرمىسە، بەي نېمە دەيدۇ؟ ئاجىل، يەنى ھازىر بولغان بەي، ئۇ نېمە ئەمەس، ئۇ بەي سەلەم ئەمەس. ئۇ چاغدا يا 2 ئايدىن كېيىن، يەنى مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنى، مانچە مانداق دەيدۇ، شۇڭا ئاندىن كېيىن بۇ چاغدا بۇچۇ بولىدۇ. بۇنى دەيمىز، ئۇنى بەي سەلەم دەيمىز. مۇشۇنىڭغا خەقنىڭكى ئېھتىياجى بولۇپ قالغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنى دۇرۇس قىلدى. دۇرۇس قىلىپ، ئاندىن كېيىن ئاللا تائالانىڭ بۇ ئايەتنى ئۆزى شۇ ۋاقىتتا نېمە قىلغان؟ چۈشكەن دەپچۇ قارىلىدۇ. شۇ چاغ چۈشۈپ، ئاندىن كېيىن ئاللا تائالا نېمە دېدى بۇ ئايەتتە؟ ھەي مۇئمىنلار، ھەي مۇئمىنلار، سىلەر مۇشۇنداق قەرزدىن، قەرز بولۇشتىن ئىبارەت بولغان بەيئى سەلەمنى مۇشۇنداق ئېلىم سېتىم ئىش قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىڭ دەيدۇ؟ فەليەكتۇب. مانا قەرز بىلەن ئاشۇنداق مۇئامىلە قىلغان ۋاقتىدا نېمىگىچىلىك؟ ئەجەلەن مۇسەمما. يەنى مۇئەييەن بىر ۋاقىتقىچىلىك. ئاشۇنداق پالان نېمىدە ۋاقىت بېرىمەن دەپ، ئاشۇ مالنىڭ ئۆزىنى ئاشۇ ساتقان ئادەم ئاشۇنداق دەپ، ئاشۇنداق مۇئامىلە قىلغان ۋاقىتتا قانداق قىلىڭ دەيدۇ ئاللا تائالا؟ فەكتۇبۇھۇ دەيدۇ. ئۇنى يېزىڭلار. قەغەزگە يېزىپ، مۇشۇنداقچۇ قىلىڭلار دەپ، ئاللا تائالا بۇنىڭكى مۇئەييەن قانداق بولغانلىقىنى ئۆزىنىچۇ بۇنىچۇ دېدى. دېگەندىكى بۇنى ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخىمۇ ئىزاھلاپ، ئۇنىڭكى سېتىلغان مالنىڭكى سۈپەتلىرى، مىقدارلىرى، ئۇنىڭكى قانداق، قانداق، قايسى خىلدىكى مال، ئۇنىڭكى سۈپەت، رەڭگى ھەممىنىچۇ دەڭلار. مانا قايسى خىلدىكى مال قاچانلىق تاپشۇرۇپ بېرىدۇ؟ ئەمدى ئايەتنىڭ ئۆزىدە مۇئەججەل بولسىمۇ، نېمە، ئەجەل بولسىمۇ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە بولىدۇ بۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. قەيەردە تاپشۇرۇپ بېرىسىز؟ شۇمۇ بار. قەيەردە تاپشۇرىسىز، قانداق تاپشۇرۇپ بېرىسىز دېگەندەك ھەممىنى يېزىپ، دېيىشىپ، مۇشۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزى، بۇ ئايەتنىڭ ئۆزى، ئەمدى تەدايەنتۇم دېگەن گەپنىڭ ئۆزى دەيدۇ ئىمام سۇيۇتى رەھمەتۇللا، تائامەلتۇم بىدەينى دېگەن گەپ دەيدۇ. يەنى قەرز بىلەن مۇئامىلە قىلىشساڭلار. قەرز بىلەن نېمە قىلىڭلار؟ مۇئامىلە قىلىشساڭلار دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ دېسە، ئۇ چاغدا تەدايەنتۇم دېگەن گەپنى تائامەل. چۈنكى ئۇنىڭكى ئاخىرىدا دەين دېگەن گەپ بار. يەنى قەرز بىلەن مۇئامىلە قىلىشىڭ قەرز بىلەن دېگەن گەپ بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مەنىنىڭ ئۆزى تائامەلتۇم بولۇپ، بىدەينىن دەپ كەلتۈرگەننىڭ ئۆزى، يەنى نېمە؟ بۇ باشقا بىر نەرسە ئەمەس، بۇ قەرز بىلەن. بۇ قەرز دېگەن نېمە؟ ئەرەب تىلىدا ئىككى خىل تەلەپپۇز بار. بىرسى دەينۇن دەيدۇ. يەنە بىرسى نېمە؟ قەردۇن دەيدۇ. قەردۇن نېمە؟ قۇرۇدۇن دەپچۇ ئاتىلىدۇ. بۇ، ئاندىن كېيىن بۇ ئېتىبارەن بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا قەرز دەپ بۇنداق نېمە قىلدى، ئۇ كىردى. ئۇنداق بولغاندىن كېيىن ما دەين دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھېلىقى بىر ئادەم قەرزدار بولۇپ قالغان بولسا، گەدىن ئۆتكەن بولسا، نېمە ئۇ؟ ئۇ قەرز. مەيلى، بىر نەرسە ئېپتۇ، ئۇنىڭ پۇلىنى كېيىن بېرەي دەپتۇ ياكى توي قىپتۇ، ئۇنىڭكى مېھرىنى مەن ھازىر نەقلىمۇ بەرمەي، كېيىن بېرىمەن دەپتۇ. ئىشقىلىپ بىر ئۇ ئادەمنى ئۆزى بىر ئىش قىلىپ، ئا ئادەمنى گەدىنىگە ئۆتۈپ كەپتۇ. ئۆتۈپ كەپ، بۇ ئادەمنى ئۆزى، ئا ئادەم قەرز بولۇپ قالغاندىن كېيىن، بۇنداق گەدىنى بەرمىسە بولمايدىغان نەرسە بولۇپ قالغان، بۇنى دەين دەيدۇ. ئەمما قەرزچۇ؟ قەرزنىڭكى ئۆزى، ما ئادەم ئۆزىنىڭكى پۇلىنى ئۇنى پارچىلاپ ئېلىپ، ئىككىنچى بىر ئادەمگە نېمە قىلغان گەپ، ئۇنى نەقچۇ بېرىدىغان گەپ. بېرىش ئارقىلىق بۇنىڭكى قارشىلىقىدا ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمايدۇ. پەقەت مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ما ئادەمنىڭ ئۆزى ئېھتىياج چۈشۈپ كەپتىكەن. چۈشۈپ قالغاندىن كېيىن بۇ ئېھتىياج قامدىۋالسۇن. مەن بۇنىڭكى قارشىلىقىدا پۇل بىر نەرسە ئالمايمەن ماددىي، ئەمما بۇنىڭكى ساۋابىنى ئاللادىنچۇ كۈتىمەن. بۇنىڭكى مۇكاپاتىنى ئاللادىن ئالىمەن دەپ ئۇ ئادەم ئا ئادەمگە يانىدىكى پۇلنىڭكى ئۆزىنى قەرز بەرگەن ئادەم ئۆزىنىڭ يېنىدىكى پۇلنى قەرز ئالىدىغان ئادەمگە نەق مۇنداقچۇ بېرىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ قەردۇن دەپچۇ دەيدۇ. ئەمدى بەزى ۋاقتىمىزدا ھەر ئىككىلىسى نېمە دەيدۇ ئۇنى؟ دەين، مۇشۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى بەيئى سەلەمدە بولسىمۇ دەيدۇ ئۆلىمالىرىمىز. بۇنىڭ ئىچىدە بولسىمۇ مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان بارلىق مۇشۇنداق نېسى سودا بوپتۇ. نەقچۇ بولماپتۇ. ياكى يېرىم نەق، يېرىم نېسى بوپتۇ. ياكى مېھرە دەيلى، مېھرىنىڭ ئۆزى مۇشۇنداق بوپتۇ. ئۇنىڭدىن باشقا قانداق، ھەر قانداق بىر سودىنىڭ يا بىر ئىشنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر كېيىن كېچىكتۈرۈپ بېرىدىغان مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، بۇلارنىڭكى ھەممىسى ما ئايەتنىڭ ئۆزى، ئاش بەيئى سەلەمنىڭ ئۆزىدە كەلگەن بولسىمۇ، لېكىن بۇ ئۇنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. بۇنىڭچۇ كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالسا، نېمە دەيدۇ؟ قەرز بىلەن مۇئامىلە قىلىدىغان مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلسۇن؟ مۇئەييەن بىر ۋاقىت بەركىتىڭلار. مەسىلەن، مانىچۇ، پالان ۋاقىت مەن، ما ھازىر ما پۇلنى بېرىپ قوياي، شۇنداقمۇ بېرىپ، ۋاي، ما كېيىن قېپ كەپتىكەن، يېرىم قېپ قالدى دېگەن ۋاقتىدا قاچانلىق بېرىسىز؟ شۇنىڭدەك، مەن مۇشۇ مەھرى مەسىلىسىنىڭ ئۆزىدىمۇ، مانا مەن ھازىر يېرىمنى بەردىم، كۈچۈم يەتتى ياكى ئۈچتىن بىرىنى بەردىم، قالغىنى كېيىن بېرىمەن. قاچانلىق بېرىسىز؟ ئۇنى مۇئەييەن ۋاقىت قىلىپچۇ بەركىتىشچۇ كېرەك. ۋاقىتچۇ بەركەتمىسىچۇ بولمايدۇ. مانا مۇشۇ نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇشۇنداق بولغان ۋاقىت قانداق قىلىڭلار؟ قەغەزگە يېزىپ، ئىمزانى قويۇپ، گۇۋاچىنى ئەكىپ مۇشۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ. مۇنداق سودىنى ئۆگىتىۋاتىدۇ ئاللا تائالا. مەسىلەن، قەرز دېگىنى مۇ يەردە ئىمام سۇيۇتى ھەر ئىككىلىسىنى ئېيتىپتۇ. سەلەم ۋە قەرزدىن، قەرزگە ئوخشىغان. سەلەم دېگەنمۇ بەيئى سەلەم. قەرز بولىدۇ يەنى. نەق سودىچۇ ئەمەس. نەق سودا بولغان ۋاقتىدا ئۇ چاغدا يېزىشنىڭ ھاجىتى يوق. ئۇ چاغدا گۇۋاھ ئەكېلىشنىڭكى تۆۋەندە دەيدۇ، ئۇنىڭ ھاجىتى يوق. ھەر ئىككىلىسى بىر-بىرىگە ئىشىنىپ، نەق قىلغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇ نېمە قىلدى، ئۇ چاغدا ئۇ گۇۋاچى ياكى ئۇ يېزىشنىڭ ھاجىتى يوق. ياكى بولمايدۇ، بىر-بىرسى ئىشىنىپتۇ. ئىشەنگەن سوڭ ئۇ چاغدا بىنا تۆۋەندە دەيدۇ، گۆرۈ قويۇپ بۇنداق نەرسە قىلمىساڭمۇ بولىدۇ دەيدۇ. يەنى مۇشۇنداق مۇئامىلە قىپسىلەر، قانداق قىپسىلەر ئۇ بەيئى مۇئامىلىنىڭ ئۆزىنى بىر ۋاقىتقىكى، مۇئەييەن كېيىن بېرىدىغان بىر ۋاقىتقىكى ئاتالغان ئىدى، ئۇ ۋاقىت ئىككىيلەننىڭ ئوتتۇرىسىدا. يەنى مۇسەمما دېگىنى مەلۇم. ئىككىيلەننىڭ ئوتتۇرىسىدا نېمە ئىكەن ئۇ؟ مەلۇم ئىكەن. مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە كېچىكتۈرۈپ، مەسىلەن، مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنى، پالانچى يىلنىڭ پالانى كۈنى دەپ مۇئەييەن نېمە قىلىش كېرەك، ئۇنى بەكىتىش كېرەك. مانا مۇشۇ بەيئى سەلەمنىڭ ئۆزى جەزمەن مۇئەييەن بىر ۋاقىتنى دېمەي، ھە، پالان ۋاقىتتا، پۇكۇنى ۋاقىتتا، مۇنداق كېيىن بېرەمەن دېيىش بىلەن بولمايدۇ دەيدۇ. دېيىش، ئەمما بۇنىڭكى ئۆزىدە رەسمىي كۈن، ئاينىڭكى، يىلنىڭ ئۆزىنى ئەگەر يىل ئاتىلىپ كەتسە، بۇنى دېيىش كېرەك دەيدۇ. بۇ ئەمدى مۇئەييەن بولىدۇ. ئەمما بۇنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى، مەسىلەن، قوغۇن پىشقاندا، ياكى بولمايدۇ ئۆرۈك پىشقاندا، ياكى بولمايدۇ، كىش بولغان چاغدا دەپ قىلسا، بۇ مەسىلىنى شۇ چاغدا بېرىمەن دېسە، ئۇ چاغدا بەزى ئۆلىمالار بۇ دۇرۇس ئەمەس. مەسىلەن، ئىمام ئەزەم بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. چۈنكى نېمە؟ ئۇ ئۈزۈم پىشقاندا، كىش بولغان چاغدا دېسە، ئۇ چاغدا ئالىدىغان ئادەم، ئۇ ئىختىلاپ چىقىدىغان گەپ. ۋاي، كىش بولۇپ كەتتى، بەرمەمسە دەيدىغان گەپ. ئادەم قوپۇپ، تېخى كىش بولمىدى تۇرسا دەيدىغان گەپ. ئۈزۈم پىشتى، پىشتى دەپ دەيدىغان گەپ. شۇ ئىختىلاپ چىقىدۇ، بۇ، ئۇ بولمايدۇ. جەزمەن ئېنىق ئاشۇ ئاي، كۈننى يېزىش كېرەك دەيدۇ. ئىمام مالىكتەك ئالىملار بولىدۇ دەپ قارايدىكەن. مانا مەلۇم. بىر ئەجەل دېگەن نېمە؟ بىر كېچىكتۈرگەن بىر ۋاقىتتىكى مەلۇم ئىدى. ئۇ نېمە؟ ئۇ ۋاقىت كىمگە مەلۇم؟ ساتقۇچى ۋە ئالغۇچى ھەر ئىككىلىسىگە مەلۇم. كېلىشىپ مۇشۇنداقچۇ قىلغان. مۇشۇنداقچۇ قىلىپ قالساڭلار، بەيئى سەلەم بولۇش ئۈچۈن، مانا قەرز پۇلنى مۇشۇنداق بىر نەرسىگە، يەنى نېسى ئاشۇنداق بولۇپ قېلىش ئۈچۈن جەزمەن مۇشۇنداقچۇ قىلىش كېرەك دەيدۇ. مۇشۇنداق قىلغان ۋاقتىدا نېمە بولىدۇ ئايەتنىڭ ئاخىرى دېگەندەك، بىر-بىرسى ئۇرۇش، تالاش، ئۇشۇ ئانى قىلدى، بانى قىلدى دېگەن گەپچۇ بولمايدىغان گەپ. مانا مۇشۇ گەپنى ئېنىق قىلىشماي ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ، مېكى-مېكى يۈزەكە قىلىپ قويۇپ، ئاندىن ئوتتۇرىدا ئاندىن تالاش-تارتىش، ئۇرۇش-تالاش، مۇشۇنداقچۇ چىقىدىغان گەپ. مانا بۇنداق بىر جېدەل ماجىرانى ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇشۇ ئىشنىڭ ئۆزىدە سودىدەك مۇشۇنداق ئىشنىڭ ناھايىتى پۇختا، ئەتراپلىق ئويلىنىپچۇ مۇشۇنداقچۇ قىلىڭلار. يەنە بىرسىگە مۇشۇنداق بولۇپ قالغان بولسا نېمە دەيدۇ ئاندىن كېيىن ئاللا تائالا؟ فەكتۇبۇ. شۇ قەرزنىڭ ئۆزىنى قاچانلىق بېرىدىغاننىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ يېزىڭلار. يېزىڭلار دەيدۇ. بىر ئادەم قەرز بېرىپ تۇرامسىز؟ ياكى بىر ئادەم بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن سودا قىلىپ يا بىر ئىش قىلىپ ئاشۇنداق قەرز بولۇپ قالدىڭىز. يا ئۇ ئادەم قەرز بولۇپ قالدى. شۇ قەرز ئالاقىدار بولغان نەرسە قەرز يېزىڭلار دەيدۇ. قەغەزگە يېزىڭ دەيدۇ. بۇ يەردە ھەر ئىككىلىسى مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇنداق قىلمىسىڭىز ئىشىنىشىڭ دېگەن دېمىدى ئاللا تائالا. دېمىدى. چۈنكى ئىنسان نېمە ئۇ؟ ھەر قانداق ئىنسان ئۆزىنىڭكى قانداق بولغان تەرىپىنى ئۆزى، ئۆزىگە بەك نېمە ئۇ؟ ھېرىس. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتىن مۇئمىن مۇسۇلمان بولغان ئىنسان، ئۇنداق بەزى تەرەپلەر خاتا قىلىپ قالغان. شۇڭا ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ھەممە نەرسىنى بىلگەندىن كېيىن ئۇنى يېزىشىڭىز كېرەك دەيدۇ. يەنى نېمىشقا يازىدۇ دېسە، ئىستىساقەن ۋە دەفئەن لىننىزاع. ئۇ ئىككى تەرەپتىكى بولغان ئاز سودىنىڭكى ئۆزىنى تېخىمۇ چىڭىتىش ئۈچۈن. قانداق قىلغان گەپ؟ يېزىپ، ئايەت ئىمزا قىلىپ، شاھىت ئەكىپ، مۇشۇنداق قىلغان بولسا، تېخىمۇ چىڭىيدۇ. شۇڭا يېزىلغان گەپ. بولمىسا، مۇئمىن مۇسۇلمان ئاغزىدىن چىققان گەپ نېمە؟ ھېساب. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، كېيىن ئاشۇنداق بىر خاتا تالاش تارتىشىپ قالغان بولسا، شۇ تالاش تارتىشنى ئۆزى نېمە قىلىش ئۈچۈن، يوق قىلىش ئۈچۈن مۇشۇنداق يېزىلغان گەپ. ھە، قالغان شۇنداق ئەكەلگەندىكىن ھەممە نەرسە مېنىڭ دەپ تۇرىدۇ. ئەمما ئۇنى يازماي، بۇنى ئۇنتۇپ قالىمىز، ئاغزىمىز دېسەك، ئۇ چاغدا ئۇنتۇلۇپ قېلىپ، بىز خاتا ياكى، ئۇ بەرگەن ئادەم بىلمە دەپ، ئالغان، ئالماقچى بولغان ئادەم يېنىمە دەپ، ئاندىن مانداق دېدىڭىز دەپ ئوتتۇرىدا ئۇرۇش تالاش چىقىپتۇ دېگەن. بۇ چۈنكى بۇ مەنپەئەت پايدىسى، مەنپەئەت نېمىسى ئىشى. ئۇنداق بولغاندىكىن ھەر ئادەم پايدا ئالىمەن دەپ دەيدىغان گەپ. ۋەينا ئۇنى يېزىڭلار، يەنە دەيدۇ ئاللا تائالا تېخى، ۋەليەكتۇب بەينەكۇما كاتىبۇن بىل ئەدل دەيدۇ. يېزىش ئىشىنى ئۆزۈڭلار قىلىڭلار، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئەگەر ئۆزۈڭلار يازالمىساڭلار، يېزىپ بەرسۇن. سىلىنىڭكى ئوتتۇرىڭدا بىر يازغۇچى يېزىپ بەرسۇن. قانداق يازسۇن؟ ئادالەت بىلەن يازسۇن. مۇشۇنداقچۇ قىلسۇن. ئەگەر ئۆزۈڭ يازغان بولساڭ، ئۆزۈڭ نېمە قىلغان بولساڭ، ئۇ بولدى. ئەمما ئۇنداق بولماي، ئۆزۈڭ يازالمايدىكەنسەن، نېمە قىلمايدىكەنسەن، ئەمما ئىككىڭ ئوتتۇرىسىدا بىر يازغۇچى، پۈتۈكچى دەيمىزما، پۈتۈكچى دەيمىزما، مۇشۇ ھېلىقى بۇرۇنقى دەۋرىمىزدە ئاشۇنداق دەيدىغۇ، ئەمدى بىر ئادەمنىڭ خەتىنى يېزىپ، مۇشۇنداق قىلىپ بەرگەن. مانا مۇشۇ ئىشنى قىلىدىغان شۇ ئادەم نېمە قىلسۇن؟ يازسۇن، يازغان ۋاقتى ئۆزىدىمۇ بۇ ئادەمنىڭ ئىشى ئادىلچۇ يازسۇن. ھەرگىز بۇ ھېلىقى قەرزنىڭ ئىگىسى بۇ يان ۋەسىيەت ماندىقراق ياكى ئادەم مانداقراقچۇ يازماي، قانداق دېگەن بولسا، ئەينەن شۇنداق نېمە قىلسۇن، ئۇنى يازسۇن. يەنى نېمە دېگەن گەپ؟ ئەدىل بىلەن دېگەن گەپ. يەنى ھەق بىلەن يازسۇن، ئۇ ئادەمنىڭ يېزىشى نېمە بولسۇن؟ ھەق بولسۇن. توغرا بولسۇنچۇ، توغرا بولسۇن. مانا زىيادە قىلمىسۇن ئۇ ئادەم مالدا. مالدا زىيادە قىلىپ، ئۇ چاغدا نېمە قىلىدۇ؟ ئالغۇچى ئادەمنىڭ مەنپەئەتىگىچۇ دەيدىغان گەپ. مانا 20 دانە ئالىمەن دەپ، 22 دانە يېزىپ قويىدىغان گەپ. بۇنداقچۇ قىلماڭ دەيدۇ. ۋەينا ئەجەلدە. ئەجەلدە نېمە دەيدۇ؟ ساتقان، ئالىدىغان ئادەمنىڭكى 10-چى ساتسا، ما ئادەم سەككىزىنچى يا بەشىنچى يېزىپ قويىدىغان گەپ. ئۇنداقچۇ قىلماڭلار. ۋەينا كەممۇ قىلمىسۇن ئۇ ئادەم. كېمەيتىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشنىمۇچۇ ھەرگىز ئۇنداقچۇ قىلمىسۇن. كېمەيتىپ قانداق قىلغان گەپ؟ مانا بۇ ما ساتقۇچى ئادەمگە كېمەيتىپ، ئاندىن كېيىن 100 كىلو دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلغان گەپ؟ ما ساتقۇچى ئادەمگە پايدىسى 90 كىلو يېزىپ قويىدىغان گەپ. 100 كوي دېگەن بولسا، 100 كىلو. بۇنى كىلوسىنى 5 كويدىن ئالدۇق، 5 سومدىن دېسەك، ئۇ چاغدا 4.5 كوي، 4 كوينى يېزىپ قويغان گەپ. بىر بۇنداقچۇ قىلمىسۇن. قانداق دېگەن بولسا، ئەينەن شۇنداق قىلسۇن دەيدۇ. ئەمدى ۋەلا يابا. ۋە ئۇنىماي قالمىسۇن. يەنى مۇمتەن، ئىمتەنائى. ئەبا يابا دەيدۇ، ئۇنىدى دېگەن گەپ. ئۇنىدى دېگەن گەپنىڭ ئۆزى ئەبا يابا. ۋەلا يابا نېمە قىلدى؟ ئۇنىمىدى دېگەن گەپ. يا ئۇنىماي قالمىسۇن دېگەن گەپ. يەنى مۇمتەنىپ ياق دەپچۇ ئۇنداق قالمىسۇن. يازغۇچى ئادەم نېمىنى؟ شۇنىڭدىن كېيىن يازغاي، مانا، ئۇ يازغان ئادەم قاچانكى قىچىشسا، ئۇ ئادەمنى يېزىش دېگەن ئىشتىن ئۇنىمايچۇ قالمىسۇن. قانداق قىلسۇن ئۇنى؟ يېزىپ بەرسۇن. نېمە قىلسۇن؟ يېزىپ بەرسۇن. نېمىشقا؟ كەما ئەللەمەھۇللا. ئەللەمەھۇمۇللا. مانا ئۇ كىشىگە ئاللا تائالا ئۆگەتكەنلىك جەھىتىدىن. ئاللا تائالا نېمە قىلدى ئۇنىڭغا؟ مانا ئۆگەتتى. ئۆگەتكەنلىكى ئۈچۈن بۇ نېمە قىلدى؟ ئۇ ئىلىمنى ئۆگىتىشتە ئۇ ئاللا تائالا ئۇ ئادەمنى ھەممە ئادەم ئوقۇيدۇ، ھەممىنى شۇ قىلالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمگە يېزىشتىن، يېزىقچىلىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسە كېرەكنى ئۆزى ئاللا تائالا ئۆگەتمىسە، ھەر ئادەملا يېزالمايدۇ، خەت يېزىپ قويسا سەت ئۇنداق قاملاشتۇرالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتىن ئاللا ئۆگەتكەنلىكىچە مۇشۇ نېمەتنىڭكى شۈكرانىسىگە ئاساسەن سىز قانداق قىلىڭ ئۇنى؟ ئۇنى چۈ قىچىرىپ ئاشتاق قالغان ۋاقتىڭىزدا، ياق، مەن يېزىپ بەرمەيمەن، ئۇنداق قىلماي دېمەي، ئىككى قېرىنداشنىڭ ئېھتىياجى ئاشتاق بىر ئىش بولمىسۇن دەپ، ئۇنى دەرھال نېمە قىلىپ بەرسۇن، ئۇنى يېزىپچۇ بەرسۇن دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ فەددەلەھۇ بىل كىتابى دەيدۇ. يەنى پەزىلەت قىلدى ئاللا تائالا شۇ ئادەمنى نېمە بىلەن؟ كىتابەت بىلەن. يەنى يېزىقچىلىق بىلەن. يېزىقچىلىق بىلەن ئادەملەر، ئىككى ئادەملەر، ئاغزى ساتقان ئادەم. بۇ ئادەم ئاندىن كېيىن ما ئادەمنىڭ ئۆزىگە ئېھتىياج چۈشۈپ قالغاندا، ما ئادەم نېمە؟ ئۇ ئادەمنىڭ كانى بولدى، ئۇ پەزىلەتلىك بولدى. ما ئادەم تۆۋەن بولدى. مۇشتاق بولۇش نېمە ئۈچۈن بولدى؟ كىتابەتلىك سەۋەب بىلەن بولدى. يېزىقچىلىقنى قىلالايدىغانلىق سەۋەب بىلەن بولدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ئىنئام ئېھسان بەرگەندىكىن سىز ئۇنىڭغا قارشى چىقىپ، مەن ئۆزۈم قىلدى دېمەي، ئۇنىڭكى شۈكرانىسىغا ئاساسەن ئۇنى قىلىڭ، ماقۇل دەپ يېزىپ بېرىڭ دەيدۇ. ئاندىن بولغاندىكىن، بېخىللىق قىلمىسۇن بۇ ئادەم. بۇ، مەن ئاش نەرسىنى يېزىشچۇ بېخىللىق قىلىپ، ياق، مەن يېزىپ بەرمەيمەن، قىلمايمەنچۇ دېمىسۇن. بۇ نېمە؟ ئىلىمنى يوشۇرغانلىق بولىدۇ. ھەم ئاللا تائالا بەرگەن نېمەتنىڭ ئۆزىگە نېمە قىلغان بولىدۇ؟ تۇز كورلۇق قىلغان بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. شۇڭا پەيغەمبەر، شۇڭا ئىسلام دىنىمىزدا بىر ئادەم بىر ئىلىمنى ئۆگىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىلىمنىڭكى ئۆزىنى بېرىش ۋە تارقىتىش ئاشۇنداق ئىمكانى بار تۇرغۇن ياكى ئۇنى ئۆگەتمەي ئاشۇنداق باشقا ئىشنى قىلدىم دەپ ئاشۇنداق قىلىۋاتقان بولسا، بۇ ئېغىر دەرىجىدە نېمە؟ جىنايەت. بۇ نېمە؟ ھەممە ئادەم بەرمەيدىغان، بولمايدىغان بىر نېمە، نېمەت بۇ، ئىلىم دېگەن. ئالاھىدە نېمە ئۇ؟ ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغانلاردەك ئۇنداق ھېچقانداق بىر نەرسە يوق دەرىجىدە بولغان نېمە ئۇ؟ بىر نېمەت. نېمەت بولغاندىكىن ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ئىلمى. ئۇنى ھەممە ئادەمگە شۇ بەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ياخشى كۆرگەن ئادەم بەرگەندىكىن ئۇنى قاراپ ئۇنىڭكى ئاشۇ نېمىسىنى، ئۇنىڭ شۈكرانىسى قىلىش كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئىلىمنى، ئاللا تائالا بىر ئىلىمنى بەرگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىلىمنى سۇقۇپتۇ. سۇقۇپتۇ دېگەن دېگەن گەپ، يەنى ئۇنى دېمەپتۇ، سۆزلىمەپتۇ، يازماپتۇ، شۇنداق بىر ئىمكانى باركەن، ھەم بىلىدىكەن، ۋاقتىمۇ باركەن. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىلىمنى ئاشتاق ئۆگىتىپ، يېزىپ، سۆزلەپ، ئاشتاق قىلماي، يەنى ئىسلامىي دىنىمنىڭ ئۆزىنى ئاشتاق قىلغان بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكىگە قىيامەت قانداق قىلىدۇ؟ مەن ئۇ ئادەمنىڭ ئاغزىغا مەن يۈگەندىن ئىبارەت بولغان بىر يۈگەننى، ئوتتىن ئىبارەت بولغان بىر يۈگەننى سېلىنىدۇ. سەن ئاشۇ ئاللا تائالا ساڭا ئاشۇنداق بەرسە، سەن ئۇ دۇنيادا قىلماي، ئاشۇ يۈگەندە، يۈگەنسە، ئاتنىڭ ئۆزى ھېچقانداق قىلماي، ئاشۇنداق يۈگەننى نېمە قىلىپ تۇرتتى. بىر قىلالمىدىم يامان. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇنداق قىلدىڭ سەن دەپ ئاغزىنى ئاپىرىپ، ئاشۇ پۈتۈن خەلقنىڭ ئالدىدا يۈگەن شۇ تاقاپ قويىدىغان گەپ. ئوتتا بولغان يۈگەن قىينىلىپ، شۇ كۆيۈپ، ئاشۇنداق قىينىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىنىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس شۇ بار. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن، ھەر قانداق ئادەم، بولۇپمۇ مۇشۇ دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە، مانا دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە بىر قانچە ئاتىسى مۇشۇنداق تۇغقانلىرىنىڭ ئارزۇسى بار ئوقۇپ، بىر قانچە ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىلىمنى تاشلىۋېتىش. ئۇنىڭ بىلەن ھېچقانداق كارى بولماسلىق، ئاشۇنداق يەتكۈزۈش ۋە ئۆگىتىش، ئۇنى تەبلىغ قىلىش ۋە يېزىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق قابىلىيەت بار تۇرغان ئۆزى ئۇ ئادەمنىڭ ئۇ ئىلىمنىڭ ئۆزى تاشلىۋېتىشى ئۆزى چوڭ بىر نېمە؟ گۇناھ. نېمە چوڭ بىر گۇناھ؟ مانا مۇشۇنداق ئىش بولغانلىقى ئۈچۈن شۇڭا جەمئىيەتنىڭ ئۆزىدە ئۇقمىغاندىن كېيىن ئىنسانلار شۇڭا خاتا قانداق ئىش قىلىۋاتىدۇ دەنە؟ خاتا، ئاشۇنداق ھارام، دىندىن چىقىدىغان ئىشنى چىقىۋاتىدۇ. ئەگەر ھەر ئۆلىمالار بىلگەن نەرسىگە، بولۇپ بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدە چەت ئەلدە ئالىم بولغىنى ناھايىتى جىق. بۇ تالىپ بولمىغان ئادەم ناھايىتى ئاز. يەنى باشقا يەردە بار ئەمدى، باشقا يەردە بار. ئەمما مۇشۇ جىق ئادەملەر مۇشۇ چەت ئەلگە چىقىشنىڭ ئۆزىدە بالىلىرىنى شۇ دىنىي مەدرىسە ئوقۇيدۇ، ئالىم بول دەپ چىقىرىقلىق. كۆپىنچىسى دىننى ئوقۇپ بولغان ئادەملەر. بۇنى قاراپ باقساق، بەزى ئادەملەر بولمىسا ئازراق بولسىمۇ قىلىدۇ، بەزى ئادەملەر بۇ دىننىڭكى ئەسىرىمۇ يوق ھالەتتە ئاشۇنداق قىلىق. بۇ ئاللا ئاشۇنداق مەن بەرگەن ئاشۇ نېمەتنىڭ ئۆزىگە شۇنداق تۇز كورلۇقچۇ قىلىقلىق. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆزى قانداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزى شۇنداق تۇرغۇن، ئاشۇ دىنىي مەدرىسە چىققان تۇرغۇن ئۇ ئادەم دىنىغا ئۆچ ئادەم بولۇپ قالىدۇ. نېمىشقا؟ ئاشۇ قۇرئان قىلمىغاندىن كېيىن، ئۇ چاغدا قەدرىنى بىلمىگەندىن كېيىن ئاپىرىپ، ئاللا تائالا ئۇنىڭكى جازانى جازالاپ، بىكار بىكار ئىسلام دىنىنى، ئەھلى ئىلمىنى، ئەرەبنى، قۇرئاننى سەت كۆرىدىغان بولۇپ قالىدۇ. بۇ جازاسى بولغان بولىدۇ ئاللانىڭكى. مۇنداق ئىش. ئەمدى كاپ دەيدۇ. والكاف متعلق بيأبى. يەنى ئايادىكى كمادىكى كاپ مانا مۇتەئەللىقتۇر نېمىگە؟ يەبە دېگەن ئاپىلغا. نېمە؟ مۇتەئەللىق. يەنى ئۇنىماي قالمىسۇن. نېمىگە؟ ئاللا ئاشۇ ھېلىقى يېزىشقا، ئاشۇ ئاللا تائالا مانا ئاشۇ ئۆگەتكەنلىكىگە ئوخشاش. يەنى ئۆگەتكەنلىك جەھىتىدىن. كاپنىڭ ئۆزى نېمىسى مۇتەئەللىق بولغان؟ ئىللەت مەنە دەيدۇ. ئۆگەتكەنلىك جەھىتىدىن. كاپ ئىللەت. ئاندىن ئۇنىڭدىن كېيىن يەنە ئاللا تائالا تەكىتلەپ نېمە دەيدۇ يەنە؟ يازسۇن. بۇ يەنە تەكىتتۇر. يازسۇن. ئۇنىچۇ ھەرگىز ياق دەپچۇ قىلمىسۇن. ئۇنداق بولغاندىن كېيىن يەنە وليملل الذي عليه الحق. ئۇنداق بولغاندىن كېيىن ئادەم يازىدۇ، نېمىنى يازىدۇ دېسە، يېزىشنىڭ ئۆزىدە ئىملا قىلىپ بېرىدۇ، دەپ بېرىدۇ. كىمگە؟ كاتىپقا. يازماقچى ئادەم ئەمدى يازىيا. كاتىپنىڭ ئۆزىگە يەنى يەمۇللۇ دەيدۇ. وليملل دېگەن گەپ يمل الكاتب. يەنى كاتىپ بولغان ئادەم دەپ بېرىدۇ، ئانداق بىر نېمەسىگە ئۇ ئادەمنىڭ ئۈستىدە ھەق بار ئىدى. يەنى ئاشۇ ھېلىقى يەنە بىر ئادەمنىڭ ھەققى بولغان ئاشۇ قەرزدارنىڭكى ئۆزىگە قانداق قىلغان گەپ ئۇنى؟ يازغان ئادەم شۇ دەپ بېرىدىغان گەپ، سۆزلەپ. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەب تىلىدا أمل يملل إملاء. ياكى بولمايدۇ، أملى يملي إملاء دەپ، مانا ياكى مۇزاپ رۇبائىي، مۇزاپ سۇلاسىي. ياكى بولمايدۇ، رۇبائىي، رۇبائىي مۇزاپ دەيمىز. ياكى بولمايدۇ، بۇنىڭكى ئۆزىنى أمل يملل إملاء دېگەن گەپ ئىملا قىلىپ بەردى. يەنى دەپ بەردى، مادەم بۇنداق دەپ بېرىپ ئادەم يازغان بولسا، ھە، ئانداق دەپ بۇنداق سۆزلەپ دەپ بەرگەن بولسا، ئۇنى دەيدۇ، ئىملا قىلدى. يەنى سۆزلەپ بەردى، يېزىشقا دېگەن گەپ. ئۇنى ئاندىن كېيىن أمل يملل دەپمۇ كېلىدۇ، ھەم أملى يملي ئىملا قىلىپ بەردى دەپمۇ شۇ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىنى، دىننىڭ ئۆزىنى مىللەت دەپ ئاتىلىشتىكى ئاشۇ مەللە يەمىللۇدىن چىققان ئاشۇنىڭ نېمە ئىسىم. چۈنكى ئىسلام دىنىنىڭكى پۈتۈن دىننىڭ ھەممىسى ئاللا تائالادىن جىبرىئىل ئەلەيھىسسالامغا دەپ بېرىپ، جىبرىئىل ئەلەيھىسسالام مۇھەممەد ئەلەيھىسسالام دەپ بەرگەن، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاندىن كېيىن كىشىلەرگە مۇشۇنداق دەپ بەرگەندىكىن ئاشۇ نېمىلەر كاتىپلارنىڭ ئۆزى ۋەھىينى يازغان ئۆزى ئۇنچۇ يازغان. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى، يەنى دىننىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مىللەت دەپ ئاتىلىشى شۇ. يەنى ئۇ كىشىنىڭكى ئۈستىدە ھەق بار دېگەن قەرز بار. ئەمدى قەرز بار ئادەمنىڭ ئۆزى يازىدىكەن. ئەمما قەرز ئىگىسى ئۇنچە يازمايدىكەن. ئۇنچە يازمايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ قەرز بولۇپ قالغان ئادەمنىڭ ئۆزى شۇ نەرسىگە ئۆزى نېمە ئۇ؟ مەشھۇدۇن ئەلەي. ئۇ نېمە؟ گۇۋاھ بولىدىغان ئادەم شۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم ئۆزى نېمە قىلىدىغاندىن كېيىن ئىقرار قىلىدۇ. ھە، ئادەم مانچە پۇل بارتى، ئانداق پۇل بارتى، مۇنداق پۇل بارتى. ئۆزى دەيدۇ. ئۆزى دەيدىغان گەپ. نېمىشقا؟ ئۆزىنىڭ ئۈستىدىكى نەرسە بىلىش ئۈچۈن ئاشتاق دەيدىغان. ئۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئادەم قەرز بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ما ئادەم دېگەندىن كېيىن، ئان دەپ بەرگەندىن كېيىن، ئۆزى ئاغزىدىن چىققاندىن كېيىن ئىقرار بولىدۇ. تېخىمۇ ئادەمنىڭكى، ھە، مانچە پۇل باركەن، ما ئادەم ئۈستىدە دېگەن ئىقرار تېخىمۇ كۈچلىنىدىغان گەپ. شۇڭا بۇنى قەرز بولغان ئادەم يازىدۇ، ئەمما قەرز بەرگەن ياكى قەرز بولۇپ قالغان ئائىلە، قەرزنىڭ ئىگىسى بولغان بۇ ئادەمچۇ يازمايدۇ دەيدۇ. مۇنداق. لېكىن قورقسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭكى رەببى بولغان ئاللادىن قورقسۇن. يەنى ئادەم يازالمىدى يا، يازالمىغاندىكىن قەرز ئىگىسى، قەرزدار ئادەم. ئۇنداق يازغان كاتىپنىڭ ئۆزى يېزىش جەريانىدا ئۆزىنىڭ رەببى بولغان ئاللادىن قورقسۇن. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇ يەردە ئۆچمەنلىك قىلىپ يا بىر ئىش قىلىپ، دېمىگەن گەپنى ئاپىرىپ يېزىپ ياكى دېگەن گەپنى ئۆزى تاشلىۋېتىپ، مۇنداق كەمتۈك يا ئوشۇق مۇنداقچۇ يېزىشنى ساقلانسۇن دەيدۇ. ساقلانسۇن. ۋەلا يەبخەس مىنھۇ شەيئەن. ۋە ھەرگىز كېمەيتىپ قويمىسۇن ئۇ ئادەم، يازغۇچى ئادەم شۇ ھەقنىڭكى ئۆزىدىن نېمە، بىردە بىر شەيئىنىچۇ كېمىتىپ قويمىسۇن. قانداق بولغان بولسا، 100 كوي بولغان بولسا 100 كوي، 1000 كوي بولغان بولسا 1000، 10 مىڭ بولغان بولسا قانچە پۇل سېنىت تارتىپ ئەينەن مۇشۇنىچۇ يازسۇن. ئەگەر بولسا، ئەمدى خوش، ئەمدى ئۇ ئادەم ساق سالامەت بولغان بولسا ئاشۇنداق قىلىدىكەن. ئەگەر بولۇپ قالسا، ئانداق بىر كىشىكى، ئۇ كىشىنىڭكى گەدىنىدە قەرز بار كىشى. نېمە قەرزدار كىشى؟ قەرزدار كىشىنىڭ ئۆزى ئەقىلسىز بولۇپ قېپتۇ. نېمە ئۇ ئەقىلسىز دېگەن گەپ؟ مۇبەززىر. يەنى ئۇ نېمە قىلىدىغان؟ ئىسراپ قىلىدىغان. مالنى تۇتالمايدىغان، ئاپىرىپ چېچىپ ئاشۇنداق قىلىدىغان نېمە ئىكەن؟ ئادەمكەن. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاجىزكەن. يەنى ئۇ ئادەمنىڭكى ئاجىزكەن دېگىنى نېمە ئىكەن؟ ئىملا قىلىشنىڭكى ئۆزى قىلالمايدىكەن. گەپ قىلالمايدىكەن. ئۇنداق بىر ئاجىزكەن. نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى زادى كىچىك ياكى بولمايدۇ، يېشى بەك چوڭىيىپ كەتكەن. مۇشۇنداقكەن. مۇشۇنداق بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن ئاجىز كېپتۇ. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئىملا قىلىشنىڭ ئۆزىگە نېمە بولمايدىكەن؟ قادىرچۇ بولمايدىكەن. قادىر بولمىسا ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى، نېمە؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇنى قادىر بولالماسنىڭ ئۆزى نېمە جەھەتتىن؟ قۇلىقى ئاڭلىمايدىغان ياكى ھېلىقى تىلنى نېمە قىلمايدىكەن، ئۇقمايدىكەن. ياكى شۇنىڭغا ئوخشاش بىر ئەھۋاللار بوپتۇ. مەسىلەن، ئۇقمايدىكەن يا دېيەلمەيدىكەن، بىر ئىش قىلمايدىكەن. ئۇ گەپنى قىلالمايدىكەن، يا ئىچىدىكى چۈشەندۈرەلمەيدىكەن ئۇ چاغنىڭ ئۆزىدە. يا ئېگىز پەس دەپ قويۇشى مۇمكىن. ئۇنداق بولسا قانداق قىلىدۇ ئۇ چاغدا مۇشۇ ئىشلار بولسا؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئىگە بولىدىغان ۋەلىسى ئۇنىچۇ ئىملا قىلىپچۇ دەپ بەرسۇن دەيدۇ. ۋەلىسى دېگەن گەپ، يەنى ئۇ ئىشنىڭكى، ئۇ ئادەمنىڭكى ئىشىغا ئىگە بولغان بىر ئادەم بار. نېمىدىن ئىدى؟ ئاتىسىدىن ئىدى ۋە ۋەسىيەت قىلغان ئادەمنىچۇ ئىدى. ۋە ئۇنىڭ ئۈچۈن قىلغان، ئۇ ئىگە بولىدىغان، قايىم بولىدىغان كىشى ئىدى. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى تىلىنى بىلمىسە، تەرجىمان ئىدى. تەرجىمان مۇشۇ ئادەم ئۆزى ئاشتاق، كاتىپ ئاشتاقچۇ دەپ بەرسۇن. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا بۇ ۋەلىي بولغان ئادەمنىڭ ئۆزى مانا ئاشۇ ئىملا قىلىپ، ئاشتاق قىلىپ بېرىشتە قانداق قىلسۇن؟ ئەدىل بىلەن قىلسۇن. ئەمدى مەن ئىگىسى دەپ، ئا ئادەم زىيان، ياكى ئادەم مەنپەئەت ئالغان، يا ما ئادەم زىيان تارتقان، ئۇنداق قىلماي، قانداق بولسا ئادالەت شەكلىدە بۇنداق توغرىچۇ قىلسۇن دەيدۇ. يەنە ئاللا تائالا يەنە ئاخىرىدا، «ۋەستەشھىدۇ شەھىدەينى مىن رىجالىكۇم.» يەنى گۇۋاھ بولۇشنى تەلەپ قىلىڭلار سىلەر. يەنى گۇۋاھ قىلىڭلار سىلەر مېنىڭ قەرزگە. مەن ئادەم مانچە قەرز بولۇپ قالدى، ئانداق قەرز بولۇپ قالدى دېگەنگە نېمىنى؟ ئىككى دانە گۇۋاچىنى سىزنىڭ ئەر كىشىلىرىڭدىن. سىلىنىڭكى ئەر كىشىلىرىڭدىن دېگەن، يەنى سىلىدىن نېمە قىلغان؟ مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىققان ھۆر، مۇشۇنداق بالاغەت يەتكەن، مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزىدىن ئىككى دانە ئەر كىشىنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ گۇۋاچىچۇ قىلىڭلار دەيدۇ. نېمە قىلىڭلار؟ ئۇنى گۇۋاچى قىلىڭلار. ئەمدى ئەگەر بولمىسا بۇ ئىككى گۇۋاچىچۇ، ئىككى ئەر كىشىچۇ بولماپتۇ. قىلمىغان بولسا، ئۇ چاغدا سىلىنىڭ گەدىنىڭگە ۋاجىپتۇر، بىر ئەر كىشى ئىككى ئايال قىلساڭچۇ بولىدۇ دەيدۇ. مۇشۇنداقچۇ قىلساڭ بولىدۇ. يەنى بىر ئايال، بىر ئەر كىشى ئىككى ئايال، مانا بىر بولۇپ، ئۇ چاغدا گۇۋاچۇ بېرىدۇ دەيدۇ. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى كىمدىن بولىدۇ؟ مىممەن تەرزەۋنە مىنە شۇھەدا. مانا گۇۋاچى بولۇشتىن رازى بولىدىغان ئادەملەردىن مۇشۇنداق قىلىسىز. كەلسە كەلمەس ئادەم ھەممىنى قىلمايسىز. ئۆزىڭىز رازى بولغان نېمە؟ ھەر ئادەم ئاشۇ ساتقۇچى، مەسىلەن، قەرزدار بولۇپ قالغان، قەرز ئىگىسى بولغان ئادەمنى ھەر ئىككىلىسى مەسلىھەتتىن رازى بولۇپ، ما ئادەم تەقۋا، مۇتتەقى، ئادىل، ھېچقانداق ۋاقىتتا نېمە قىلمايدۇ، بىز بىر مۇنداق ئۇنتۇلۇپ قالغان ياكى بىر نەرسە ئەمەس. ئۇنداق ۋاقىتتا توغرا بىر شەكىلدە قىل دەپ، شۇ ئادەمنىڭ ئىچىدىن گۇۋاچى بولغان ئادەمنى تاللاپ، ئىككى ئەر كىشى ياكى بولمىسا بىر ئەر كىشى ئايالنى مۇشۇنداق قىلغان گەپ، ئۇنى چوغ قىلىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە مانا ئۇنىڭكى رازى بولۇشى، ئۇنىڭ دىيانىتى، ناھايىتى تەقۋا ئادەم، ئادالەتلىك ئادەم دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ مۇشۇنداقچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسلى ئۇ ئادەمنى ئۆزى يېزىپ بەرگەندىن كېيىنمۇ يەنە ئىككى دانە گۇۋاچىنى ئەكىرىشچۇ كېرەك. ئىككى دانە گۇۋاچىنى ئەكىرىشچۇ كېرەك. بۇ گۇۋاچىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز ئۆزىدە، چۈنكى گۇۋاچى دېگەن گەپنىڭ ئۆزى رەسمىي ئىنسان دەپ ئېتىبار قىلغان ئىنسان ئىكەنلىكىنى ئىپادىلەپ قىلىدىغان بىر نېمە ئۇ شەكىل. بۇ كەس-كەلمەس ئادەم نېمە بولالمايدۇ، گۇۋاچىلىققا يارىمايدۇ. شۇڭا ئاشۇ يۇقىرى دەرسىمۇ ھەم ئۆتۈپ كەتتى. مانا ئۇ ئىمام شاپىي، ئىمام ئەزەمنىڭكى قاتارىنىڭ ئۆزىدە، ئىمام شاپىي قاتارلىق ئالىملارنىڭ نەزىرىدە پاسىق ئۆزى گۇۋاچى بولالمايدۇ دەيدۇ. مانا ئاشۇ پاسىق بولغان ئادەم ئۆزىگە ھەرقانچە قىز بولۇپ كەتسىمۇ، ئۇنى نېمىگە نىكاھ قىلالمايدۇ دەيدۇ. بېرەلمەيدۇ دەيدۇ. نېمىشقا؟ ئۇ پاسىقنىڭكى ئا ئادەمنىڭ ئۆزىدىكى مانا گۇۋاھ بولۇشقا يارىمايدۇ دەيدۇ. ھەتتاكى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، گۇۋاچى بولغان ئادەمنىڭ كىتابلىق قازادا چىقىدۇ. قازا دېگەن. ئاش گۇۋاچى بولىدىغان ئادەمنىڭ ئۆزى رەسمىي تەقۋا، مۇتتەقى بىر ئىنساندەك ئەزىز ئىنسان بولۇشى كېرەك. بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالار بىر ئادەم بازاردا كېتىپ بېرىپ، گازىر چەك مانداق قىلغان بولسا، بۇ ئادەم نېمىگە گۇۋاچىلىق يارىمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى بازارغا كېتىپ بىر قەھۋە يەنى بىر نەرسە يېگەننىڭ ئۆزى ھايۋانغا ئوخشاش. بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە ئېتىبار قارىمىغان گەپ. بۇ ئادەم بۇ ئىشقا ئەھمىيەت بەرمىگەن، باشقا ئىشنىڭ جەزمەن نېمە بولمايدۇ؟ ئەھمىيەت بەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ تۈردىكى ھاراق ئىچكەن، ئۇ ئوغرىلىق قىلغانغا ئەسلى بولمايدۇ. ئاشۇنداق مانا بازاردا ئۆزى يېمەك يەپ، مۇشۇ ماقىلداپ قەھنە ئولتۇرۇپ ئاشۇنداق يەپ قالغان ئادەمنىڭ ئۆزىنىمۇ ئىنسانلىق دەرىجە چۈشۈپ كەتتى، بۇ ئادەمنىڭ يارىمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى گۇۋاچى بولۇش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئىسلام دىنىدا، مانا گۇۋاچى بولۇشنىڭ ئۆزىدە، مانا داۋاگەر ئۆزى ئۆزىنىڭ ئىكەنلىكىنى گۇۋاچى قىلىدۇ يا، گۇۋاھ بولۇش مەسىلىسىدە مۇشۇ ئېلىم-سېتىم، تالاق ۋە ھاكازا مەسىلىنىڭ ئۆزىدە ئىككى ئەرچۇ بولۇشچۇ كېرەك. ئىككى ئەرچۇ كىرىش بولۇش كېرەك. ئەگەر ئىككى ئەر بولمىسا، ئۇ چاغدا بىر ئەر، ئىككى ئايال بولسا، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزىنى قانداق قىلىمىز ئۇ چاغدا؟ بۇنىڭكى گۇۋاچىلىقىنى راست ئېلىپ، شۇ بويىچە ئاندىن قازىچۇ ھۆكۈمچۇ قىلىدۇ. ئەمما ئۇ ئىككى ئايال بولۇپ، ئۇ چاغدا ئەگەر ئۇ مەسىلىنىڭ ئۆزىدە پەقەت ئاياللارغا خاس بىر ئىش بولغان بولسا، مەسىلەن، ئاياللارنى تۇغدۇرۇش، ئاياللارنىڭكى ئەرلەر نېمە قىلمايدىغان مۇشۇنداق ئىش بولغان بولسا، پەقەت ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى گۇۋاھلىقىنى شۇ چاغدا نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىنىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا مۇشۇ ھەد مەسىلىسى بار. يەنى زىنا مەسىلىسىدە. بىر ئادەمنىڭكى زىنا قىلغانلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن جەزمەن ئۇ تۆت دانە ئەركەك بولۇشى كېرەك. تۆت دانە ئەركەك بولماي، ئۈچ دانە ئەركەك، ئىككى دانە ئايال بولۇپ قالسا بولمايدۇ دەيدۇ. مۇشۇنداق مەسىلىلەرنىڭ ئۆزىدە بۇ ناھايىتى مۇھىم مەسىلە بولغاندىكىن تۆت دانە گۇۋاچى بولۇشى كېرەك دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ئېلىم-سېتىم ۋە ھاكازا نەرسە كېرەك بولغان بولسا، ئىككى دانە گۇۋاچىنىڭ گېپىچۇ ھېسابچۇ ئېلىنىدۇ دەيدۇ. ئەمدى نېمە ئۈچۈن بىر ئەر، ئىككى ئايال دەيمىز؟ ئۇ چاغدا بىر ئەر، يەنە بىر ئايال دېسە ھامان نېمە ئۈچۈن ئىككى ئايال دەيمىز دېسە، مانا دەۋاتىدۇ. ۋە تەئەددۇدۇن نىسا. مانا گۇۋاھ بېرىش مەسىلىنىڭ ئۆزىدە ئىككى ئايالنىڭكى مۇشۇنداق ئىككى ئايال بولىدۇ دېيىش نېمىشقا؟ شۇنىڭكى جەھىتىدىنكى ئۇنتۇلۇپ قالىدۇ ئۇ ئايالنىڭ بىرى. نېمە قىلىپ قالغان گەپ؟ ئۇنتۇلۇپ قالىدۇ. ئۇنتۇلۇپ قالغاندىن كېيىن ئۇنى ئەسلىتىدۇ. ئۇنىڭكى يەنە بىرى، ئۇ يەنە بىر ئايال ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئەسلىتىدۇ. يەنى ئايالنىڭكى ئىككى بولۇشى، بىرسى ئەسلى، بەزى ئۇنتۇلۇپ قېلىشى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن يەنە بىرسى مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىرسى مۇشۇنداق بولغان ۋەقەنى ئەينەن كۆز كۆردۈم، بىلدىم، ئۇقتۇم دەپ ئاش مەيداننىڭ ئۆزىدە بولۇش كېرەك. ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ گۇۋاچى بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئاياللارنىڭ كۆپىنچىسى ئۇنداق مۇھىم بولغان يەرگە بارالمايدۇ. ياكى ئۇنىڭكى ئەسلى تەبىئىتىدە ئاللا تائالا ئاشۇنداق پسىخولوگ، بەدەن شەكلىنىڭ ئۆزىگە جىق بولىدىغان بىر ۋەقەلەر بار. مەسىلەن، ئادەت كۆرىدۇ، بالا تۇغىدۇ، بالا ئېمىتىدۇ دېگەندەك، مۇشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ ئايالنىڭكى بەدەن قۇرۇش جەھەتتە بۇنىڭغا تەسىر قىلىپ، ئاندىن كېيىن بىر نەرسە تۇتۇۋېلىش، ئەستە ساقلاش دېگەننىڭ ئۆزىگە بۇ يەرگە نېمە قىلىشتۇ؟ تەسىر قىلىشچۇ مۇمكىن. مۇمكىن بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئەرگە قارىغان ۋاقتىدا ئاياللارنىڭكى تۇتۇۋېلىش قابىلىيىتى، ئەستە ساقلاش قابىلىيىتى بىر قەدەر نېمە بولىدۇ؟ تۆۋەن بولىدۇ. تۆۋەن بولغاندىكىن شۇڭا بۇ ئىككى ئايالنى قىلىشتىكى سەۋەبچۇ شۇ. يەنى بۇ ئاياللارنىڭ ئايال بولۇش ئېتىبارى بىلەن شۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدىن مانا ئەرلەر بەك نېمە كېرەك ئەمەس. ئەرلەرنىڭ ئىچىدىمۇ بۇ ئەرلەر نېمە ئاياللاردىن شۇنداق دۆت ئۇنتۇلۇپ قالغان ئادەم نەچچە چىقىدۇ. يەنى ئەرنىڭكى ئەر بولۇش ئېتىبارى بىلەن ئەسلى مۇشۇنداق دېگەن گەپ. ئەمما ئايالنىڭكى ئايال بولۇشى ئېتىبارى بىلەن مۇشۇنداق دېگەن گەپ ئەسلىدە. ئەمما ئۇنداق بولغان قەتئىي چىقمايدۇ دېمەكچى ئەمەس. ئۇنىڭ ئىچىدىن ھەر ئالىم ئۆلىما، ھەر ھاپىز قارىيلارچۇ چىقىدۇ. ئۇ بۇ نېمە؟ قىسمەن ئەھۋال. ئۇنداق بولغاندىكىن ئەرلەرنىڭ ئىچىدە ئاشتاق ھەر تۆت ئاشتاق ئادەملەرنىڭ چىقىشىنى ئۆزى ئۇنتۇلغاق، ئۇمۇ بىر قىسمەن ئەھۋال. ئۇنى ئاپىرىپ ئانىغا نېمە قىلغىلى بولمايدۇ، ئۇنى سېلىشتۇرغىلىچۇ بولمايدۇ. مۇنداق چىقىپ قالدىغۇ مانا. دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى تەدىللە دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىمام سۇيۇتى تەنسا دېدى. تەنسا دېدى. ئۇنتۇلۇپ قېلىش دېدى. ئىككىسىنىڭ بىرسىنىڭكى ئۆزى ئۇنتۇلۇپ قالدى نېمىنى؟ شاھادەتنى. نېمىشقا؟ ئۇلارنىڭكى ئەقلى كام بولغانلىق جەھىتىدىن. ۋە ئۇلارنىڭكى شۇ بولغان ۋەقەنى مۇستەھكەم ساقلاش نېمە ئۇ؟ كام. يەنى ئەقىل كام دېگەن گەپنىڭ ئۆزىدە، ئەسلىدە ئاللا تائالا ئىنساننى ياراتقان ۋاقتىدا ئادەم ئەلەيھىسسالامنى ھاۋا ئانىمىزغا ئوخشاش ياراتقانلىق. لېكىن شۇ ئاياللارنىڭ ئۆزى شۇ ئەقىلنىڭ ئۆزىنى توغرا بىر شەكىلدە ئىشلىتىشنىڭ ئۆزى ئەرگە قارىغان ۋاقتىدا تۆۋەن. تۆۋەن بولغاندا قانداق؟ چۈنكى ئاياللارنىڭكى ئىشى قانداق بولىدۇ ئەنە؟ كۆپىنچە ۋاقتىمىزدا ئائىلە ئىشى ۋە ھاكازا ئۇششاق ئىش دەپ، ئۇلارنىڭكى شۇ ئەقىل بىلەن ئىشلىتىدىغان ئىشنىڭ ئۆزى ئۇ يەرگىچە بارالمايدۇ. بارالماي، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئاياللارنى، بولۇپمۇ ئىسلام دىنىدىن باشقا دىنلارنىڭ ئۆزى ئاياللارنى ئايالدەك، ئىنساندەك كۆرمەي، ئۇلارنىڭ ئۆزىنى ھەتتاكى شەيتان دەپ گەپ قىلىشقا بولمايدۇ. پەقەت ھەتتاكى بۇلارنىڭكى نېمىسىنى، ئاش ئاللا تۇغۇشقىلا ياراتقان، گەپ قىلىشقا بولمايدۇ دەپ، مانا ئاللا ھاقارەتلەپ، ئۇنىڭكى ئاغزىغا ئاش تاشنى تىقىپ ئاشتاق قىلغان بىر جەمئىيەت بار. بۇ خرىستىيان دۇنياسى بۇلۇقلۇق. تېخى ئەمدى ما 20، 50، 60 يىل بولدى، تېخى ئۇنى قانۇندا چىقىرىپ، ئاندىن كېيىن بىر ئىنسان ئوخشايدۇ دەپ تېخى، ھېلىقى، نېمىنىڭكى ئۆزىنى، مىراس مەسىلىسىنى ئۆزىنى ئاران مۇشتاق قىلىپ قويۇلۇق. ئۇنى قىلىپ قويۇلۇق. بولمىسا ئۇنىڭ ئالدىدا ئاشتاق دېيىشلىك، يەھۇدىيمۇ شۇنداق خارلاقلىق، باشقا دىندىكىمۇ ئاشتاقچۇ نېمە قىلىق ئۇنىڭغا خارلاقلىق. ئەمما ئىسلام دىنىمىزچۇ ئۇنى ئايالنىڭكى، ئايال قىممىتىنى رەسمىي كۆتۈرۈلۈك. نېمە قىلىق؟ رەسمىي كۆتۈرۈلۈك، ئازادلىق چىقىرىقلىق. ئاندىن بولغاندىكىن، ئۇ چاغىمىزدا بۇلارنىڭكى ئىش قىلىش مەسىلىسىنىڭ ئۆزىدە، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەقىلگە تاياندۇرۇپ قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى بولمىغاندىكىن، ئوقۇش ۋە ھاكازا ئىشنىڭ ئۆزىدە، تەتقىق قىلىش ۋە ھاكازا ئۆزىدە، بۇ ئېتىبار بىلەن، ئىلىم، ئەقىل كام بولىدۇ دېگەن گەپ، شۇ ئەقىلنى ئىشلىتىدىغان ئىلمى نېمە؟ مەلۇماتى كام. يەنى ئۇ يەرگىچۇ بارالماي نېمە قىلمايدۇ. شۇ ئېتىبار بىلەن دەۋاتىدۇ. ھەم ئۇلارنىڭكى زەپت قىلىش. يەنى بىر نەرسە ئاڭلاپ، ئۇنى مۇستەھكەم زېھنىنىڭ ئۆزىدە، زېھنىنىڭ ئۆزى ساقلاپ قېلىش. ئەينەن ئاشتاق قىلىش ناھايىتى كام دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ يەردە تۇزەككىرا دېدى، تەخپىپ ۋە تەشدىد بىلەن. تۇزكىرا دەپمۇ باركەن، ئاندىن ئوقۇساقمۇ بولىدىكەن. يەنە بىرسى تۇزەككىرا دەپ، زەككەرە، يۇزەككىرۇ، تەزكىر دەپ مۇنداق ئوقۇساقمۇ بولىدىكەن. ئىككىسىنىڭ بىرى دېگەن گەپ، يەنى زاكىرە. ئىككىسىنىڭ بىرى ئەسلىتىدۇ، ئەسلەتكۈچىدۇر، يەنە بىرسىگە دېگەن ئۇنتۇلۇپ قالغۇچىغا. ئەمدى جۈملەتى ئەزكار، جۈملەتى ئەزكار دېگەن گەپ قاۋۇ، پەتۇزەككىرا دېگەن ئەسلىتىش جۈملىسى دېگەن گەپ، ئۇ ئىللەت ئورنىدىدۇر. نېمە ئۈچۈن بۇ ئىككىسىنىڭ بىرسى ئۇنتۇلۇپ قېلىپ، نېمە ئۈچۈن ئىككى ئايال بولدى دەپ، شۇ جەھەتتىنكى ئىككىسىنىڭكى بىرى يەنە بىرسىنى ئەسلەتسۇن دېگەنلىك جەھەتتىن، ئاندىن مۇشتاق بولدى دېگەن گەپ، ئىللەت دېگەن گەپ بولدى. يەنى شۇ جەھەتتىنكى ئەسلىدە ئۇ ئايالنىڭ بىرى، ئەگەر يەنە بىرسى نېمە قىلىپ كەتسە، ئۇنتۇلۇپ قالسا دەيدۇ. شۇڭا كىرىدۇ، ئاندىن بۇ ئايال زالالەتكە كىرىپ قالىدۇ. يەنى خاتا. ئۇنتۇلغان كىرىپ قالىدۇ. چۈنكى بۇ زالالەتنىڭ ئۇنتۇلۇپ قېلىشى نېمە سەۋەبى؟ ئۇنتۇپ خاتاچۇ كېتىپ قالدى. شۇڭا بۇنى ئەسلەتسۇن. چۈنكى گۇۋاھ بەردى دېگەن گەپ يەنە بىر ئادەمنىڭ ئۈستىدە ئۇنىڭكى ھاياتىنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭ ئۈستىدە بۇ ئادەم شۇنىڭ ئۈچۈن دېدى دېگەن گەپ بولدى. ئۇنىڭدىن كېيىن شۇ گۇۋاھچىغا ئاساسەن قازى ئاشۇنداق ھۆكۈم قىلغاندىكى بۇ بەك مۇھىم مەسىلە. ئۇ گۇۋاھ بېرىش ئادەتتىكى مەسىلە ئۈچۈن ئەمەس. يەنە بىر قىرائەتتە كەسىر بىلەندۇر. نېمە؟ ئىننىڭ كەسرىسى بىلەندۇر. بىز ھازىر ئوقۇۋاتقان قىرائەت نېمە؟ ئوقۇۋاتقان قىرائەت ئەن تەزىللە. يەنە بىر قىرائەتتە ئىن تەزىللە دەپ باركەن. ئىن تەزىللە دەپ ئوقۇلدى. بۇ شەرتى دەيدۇ. ۋە تەزكۇرنىڭكى نېمىسى بىلەن بولىدۇ؟ ئۇ چاغنىڭدا رەپئىسى بىلەن بولىدۇ. ئۇ چاغنىڭدا ئىن تەزىللە ئىھداھۇما پەتۇزەككىرۇ بولىدۇ ئۇ چاغنىڭدا. پەتۇزەككىرە بولمايدۇ. دەيدۇ. ئۇ چاغدا ئىستىناپ بولىدۇ. ئۇنىڭكى، نېمىنىڭكى، يۇقىرىقى جۈملىنىڭكى نېمىسى، جاۋابى. ئۇ چاغدا نېمە ئۈچۈن ئىككىسى بىرى يەنە بىرسى ئەسلىتىدۇ، نېمە، ئۇنتۇپ قالىدۇ، بۇنداق نېمە ئۈچۈن ئۇنداق بولدى دېسە، چۈنكى ئىككىسىنىڭ بىرى يەنە بىرسى نېمە قىلىش ئۈچۈن، مانا سوئال جاۋاب بولدى ئەمدى. سوئال جاۋاب بولدى. شۇ ئۇنىڭ بىرسىنى ئاشۇ ئەسلىتىش ئۈچۈن مۇشۇنداق بولدى دېگەن ئۈچۈن گەپ بولدى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا مۇشۇ يازغۇچى ئادەملەرنىڭكى ئۆزىدە ھەم دەپ بېرىدىغان ئادەم ئۈستىدە توختىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ گۇۋاچى بولۇش مەسىلىسى ئۇنى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئانا گۇۋاچىلارنىڭ ئۈستىدە يەنە توختىتىپ شۇنداق دەيدۇ. ئۇنىماي قالمىسۇن، گۇۋاچىلار قاچانكى ئۇ نېمە قىلسا، گۇۋاھ بولۇشقا چاقىرسا. ياق، مەن ئۇنى قىلمايمەن دەيدىغان ئىشنى قىلمىسۇن دەيدۇ. شاھادەتنى كۆتۈرۈشكە ۋە ئۇنى ئادا قىلىشقا، ياق، مەن ئۇنى قىلالمايمەن دەپ ئۇ ئادەم نېمە قىلىدىكەن؟ ئەسلى ئۇ ۋەقەنىڭ ئۈستىدە باركەن. ھەم كۆرۈپتۇ، ھەم ئۇقۇپتۇ، بىلىپتۇ. ئاپىرىپ بۇ ئادەم شۇنداق قىلىشقا بىر سالاھىيىتى بار. بار تۇرغۇن ئاپىرىپ ئاشتاق قىلسا، ياق، مەن ئۇنداق بولمايمەن دەپ بۇنداق بىر ئىشنى قىلمىسۇن دەيدۇ. نېمىشقا؟ ئەگەر ئۇنداق قىلماي، ئۇ ئادەم، باشقا ئادەم يوق. ئۇنداق بولغان ۋاقىتتا ئۇ ئادەمنىڭ ئۆزىگە ئەگەر خاتا مۇشۇنداق بىر ھۆكۈم قىلىپ قالغان بولسا، بۇنىڭكى سەۋەبى كىم بولىدۇ؟ ئەگەر ئۇنداق بولمىسا، ھۆكۈم چىقمىسا، ئاي گۇۋاھ ئۇنىمىغان ئادەم بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق قىلمىسۇن دەيدۇ. ۋەلا تەسئەمۇ ئەن تەكتۇبۇھۇ. ۋە زېرىپ قالماڭلار سىلەر. شۇنىڭدىن كېيىن ئۇ ھەقنىچۇ ئۆزى نېمە قىلىشقا، شۇ قەرزنى ئۆزىنى ھەق بولغان نەرسىلەرنى يېزىشقا زېرىپ قالماڭلار. ئەجەب جىق نەرسە بولۇپ كەتتى دەپ، ئۇ چاغدا زېرىكىپ ئۇنداقچۇ قىلماڭلار. قانداق بولسا تەپسىلىي بىر ئىككى ۋاراق، ئۈچ ۋاراق بولسىمۇ مۇشتاقچۇ يېزىڭلار دەۋاتىدۇ. مۇشتاق يېزىڭلار. يەنى ئۇ نېمىنى يېزىڭلار؟ سىلى گۇۋاھ بولغان بىر نەرسە بار، ئۇ ھەقتىن ئىدى. بۇنىچۇ يېزىڭلار. شۇنىڭكى ئۆزى نېمە ناھايىتى كۆپ بولغانلىقى جەھىتىدىن سىلەر ئۇنىڭدىن زېرىكىپچۇ قالماڭلار دەيدۇ. ۋاي، كۆپكەن بۇ دەپ نېمە قىلماڭلار، زېرىكىپ قالماڭلار، يېزىڭلار دەيدۇ. مەيلى ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مانا يېزىشنىڭ ئۆزى، مەيلى ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى جىق بولسۇن ياكى نېمە بولسۇن، كىچىك بولسۇن ياكى چوڭ بولسۇن. ھەر قانداق ۋاقىتتا بۇ نېمە قىلىڭلار، چوڭ، كىچىك ۋە كىچىككىنە ئەمەس، ھېچنېمە بولدى دېمەي، ھەممىنى تولۇق بىر شەكىلدە زېرىكىپ قالماي، تېرىكىپ قالماي، ئاشۇنى يازغان ئادەم ئاشۇنداق يېزىپ بەرسۇن. دەيدۇ. نېمىشقا؟ ئاشۇنداق يازغان ۋاقتىدا ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى تالاش-تارتىش، ئۇرۇشۇش، مۇشتلىشىش، ئاداۋەتلىك ئىشچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنى قىلىپ قالسا، كەمتۈك يېزىپ قويسا قانداق بولىدىغان گەپ ئاندىن كېيىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ قازىنىڭكى بولغان ھۆكۈمىنىڭكى ئۆزىنىمۇ خاتا بولۇشقا سەۋەب قىلىدۇ بۇ ئادەم. ئۇنداق قىلمىسۇن دەيدۇ. ياكى كىچىك ياكى كۆپ بولسۇن، مانا شۇ، ئاشۇ قەرزنىڭكى ۋاقتىگىچىلىك نېمە قىلسۇن، ئۇ چاغدا زېرىكىپ قالماي بۇنىڭ ئۈچۈن يازسۇن. مانچىلىك، مانچىلىك ۋاقىتقىچىلىك دەپ ئاخىرى قويدى ئەنە. ئاشۇ ۋاقىتنىڭ توشقان ۋاقتى. مانا ئاش ئاي كۈندىن تارتىپ ھەممىنى تولۇقچۇ يازسۇن. يەنى شۇ قەرزنىڭكى چۈشىدىغان ۋاقتىنى يازسۇن دەيدۇ. ئىلا ئەجەل دېگەن ھالدۇر، ھادىن تەكتۇبۇھۇدىكى نېمىدىن؟ ھالدىنچۇ نېمە ئۇ؟ ھال. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغدا شۇكى، شۇنىڭدىنكى يازىدىلەر ئۇلار، كاتىپلار ئۇ نەرسىنى، ئۇ نەرسە مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، شۇ نەرسە بولغان ھالەتتە ئۇ نېمە؟ كەلگەن ھالەتتىكىچىلىك نېمە قىلسۇن؟ شۇ ھال دېگىنىمىز شۇ. ئاشۇ ئۈچۈن يازسۇن دېگەن گەپ. ۋەلەكۇم ئىلا ئەجەلى. زالىكۇم. مانا ئاش ئىش. ئەقسەدۇ. مانا ئاشۇنداق گۇۋاچى، ئاشۇنداق ئەكىرىپ ئىككى گۇۋاچى يا ئىككى ئايال يا بىر كىشى ئاشۇنداق يېزىپ، مانا گۇۋاچىنىڭ ھەممىسى كىشى تولۇق ئاشۇنداق يېزىشنىڭ ئۆزى نېمىدۇر بۇ؟ مانا بۇ ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ توغرا، ئادىل بىر ئىشچۇ بۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قىلغان ھۆكۈمنىڭ ئۆزى قازىنىڭ ئادىلچى چىقىدۇ. شۇنىڭدەك ئۇ قىلغان ئىشنىڭ ئۆزى مانا شاھادەتكە نېمىدۇر؟ ئەقۋەمدۇر. يەنى شاھادەتنىڭ ئۆزى، گۇۋاچىنىڭ ئۆزى ئەڭ توغرا بىر شەكىلدە ئۇ ئادەم ئىجراچى قىلمىچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئەۋەندۇر شۇ گۇۋاچىنى تۇرغۇزۇشقا نېمە ئۇ؟ ئەڭ توغرا. ئەمدى گۇۋاچىنى تۇرغۇزۇشقا ئەڭ توغرا بولغاندىن كېيىن، ئاش گۇۋاچى ئاشۇنداق قاراپ قالغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، ئاش شەكىلدە يازساق، بىدىر-سىدىر قىلماي، ئەينەن توغرا شۇنداقچۇ چىقىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ئۇ ئىش، ئۇ ئادەم نېمە قىلىپ بەردى؟ مانا ئۇنى ئەسلىتىپ بەردى. تولۇق يازغاندىن كېيىن، ئۇ يېرى بىر يېرىدىن قالماي، ھەممىنى ۋاقىت كۈندىن تارتىپ يازغاندىن كېيىن، ھە دەپ، ما يازغان نەرسىنى ئەسلىتىپ بەرىدىغان گەپ. شۇڭا بۇ نېمە دېدى ئاللا تائالا؟ شاھادەتنى گۇۋاچىنىڭ ئۆزى ئەمەلىيلەشتۈرۈش، ئۇنى ۋۇجۇدقا ئەكىرىشتە ئەڭ توغرا بولغان يول ئەقۋەمچۇ مۇشۇ دېدى. ۋەيلا يەنە بىرسى، ۋە شۇنىڭكى ئەڭ تۆۋەن دەرىجىسىكى، مانا شۇنىڭكى، ۋە ئەدنا ئەللا تەرتابۇ. ۋە شۇنىڭكى، شۇنىڭغا ئەڭ يېقىنكى، يەنى ئەقرەب دەيدۇ. ئەدنا دېگەن نېمە؟ يېقىن، ئەقرەب دېگەن مەنىدە. دەنا، يەدنۇ، دۇنۇ دېگەن نېمە بولدى ئۇ؟ يېقىن بولدى دېگەن گەپ. دۇنيا نېمە دەيمىز ئۇ چاغدا؟ دۇنيا يېقىن بولغان. چۈنكى ئىنسانلار ۋۇجۇدقا كىرىپ، پەيدا بولۇپ، پەيدا بولغان بىرىنچى بولۇپ يېقىن بولغان نەرسە مۇشۇ دۇنيا شۇ. شۇڭا ئۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە دۇنيا دېدى. ئۇنىڭكى يەنە بىرسى ئىسىم تەرجىمە دۇنيا. يەنى ئەدنا. بۇ ئەدنا بولۇپ، بۇ مۇزەككەر، ئۇنىڭكى مۇئەننەسى دۇنيا. يەنى يېقىن دېگەن گەپ. يەنى ۋە ئەڭ يېقىندۇر شۇنىڭغىچىلىككى، شۇنىڭغىكى بۇلار نېمە قىلىپ قالمىغايسىلەر، شەك قىلمىغايسىلەر. ئۇ چاغدا ئالغۇچى، بەرگۈچى، قەرزدار بولغان، قەرز ئىگىسى ئۇ چاغ شەك قىلىپ قالمايدۇ، قەغەز بولغاندىكىن. ئۇنداق بولغان ئاشتاق تولۇق، ئۇششاق بۇچۇرنى تارتىپ، ھەممىنى تولۇق بىر شەكىلدە ئۇنى شۇ يېزىڭلار دەيدۇ. يەنى شەك قىلىپ قالمايسەن، ئاش نېمىدە، شۇ قەرزنىڭكى ھەققىنىڭكى مىقدارىدا قانچىلىك، قانچىلىك ئامۇ، مامۇ دەپ. ئىككىنچىسى، ئاندىكى قايسى ۋاقىتى دەيدىغان ئۇنداق بىر نەرسە نېمە قىلمايدۇ، ھېچقانداق بىر ئادەم شەك قىلمايدۇ. شەك قىلمايدۇ، قاراپ، ھە، شۇ كۈن ئەمەسمۇ دەپ شۇ كۈتۈپ تۇرغان گەپتەك. لېكىن ئۇ ئىشنىڭ مۇنداق. لېكىن شۇكى بولغاي، ئۇ ئۇنداق قىلمىساڭ بولىدۇ. يەنى گۇۋاچى ئەكىرىپ يازدۇرۇپ ئۇنداق بىر ئىشنى قىلمىساڭ بولىدۇ. شۇكى بولغاي، نېمە؟ ئۇ بىر تىجارەتتە ھازىر بولغاي. ياكى بولمايدۇ. ما يەردە ئىللا ئەن تەكۇنە تىجارەتەن ھازىرەتەن دەپ ئوقۇيمىز يا. ما يەردە ئىمام سۇيۇتى ئىللا ئەن تەكۇنە دېگەن گەپ تەقەئۇ، يەنى بۇ نېمە؟ ئەپئال تام. ئۇ چاغدا نېمە دەپ ئوقۇيدىكەنمىز؟ تىجارەتۇن ھازىرەتۇن. مەگەر تىجارەتتە ھازىر بولغان بولسا، نەق ھازىر ئاش مەيداننىڭ ئۆزىدە پۇلمۇ نەق، سېتىلغان مالنىڭ ئۆزى نەق مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئۇ چاغدا گۇۋاچىنى ئەكىرىپ، ئۇ چاغ ئۇنداق بۇنداق بىر قىلساڭچۇ بولمايدۇ دەيدۇ. قىلمىساڭمۇچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىقى گەپنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئىش بولغان ۋاقتىدا گۇۋاچى قىلىپ قويۇڭلار دېدى. بۇنىڭ قارىتا گۇۋاچى قىلىشنىڭكى ئۆزى، ئېلىم سېتىم مەسىلىسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلىشنىڭ ئۆزى، بۇ پەرزمۇ؟ شۇنىڭدەك بۇنداق يازدۇرۇشنىڭ ئۆزىمۇ پەرزمۇ ياكى نېمە دېگەن ۋاقتىدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا بۇنىڭدا ئىختىلاپ قىلىشقىلىق. بەزى ئۆلىمالار مۇشۇ ئايەتكە ئاساسەن ھەر قانداق ئادەم قەرز بىلەن مۇئامىلە قىلغان ۋاقتىدا جەزمەن يازمىسا خاتالىشىدۇ دەيدۇ. بەزى ئادەملەر نېمە؟ بۇ ئاللا تائالانىڭكى ما قىلغان ئىشى بۇ يەردە بۇيرۇق ئەمەس، نېمە؟ ئىرشاد. يەنى مۇشۇنداق قىلسىڭىز ئەڭ ياخشى بولىدۇ دەپ، ما ئىنسانلار ئۆزى ئۇنى بىلمىگەندىكىن، مەن ئۆگىتىش جەھەتتە ئاللا تائالا دېگەن ئۈچۈن بۇ گەپ بولىدۇ، ئاشۇنداق قىلىشنىمۇ ئوبدان، يەنى مۇستەھەب دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قالغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا ھەممە ئىشنى يازدىڭمۇ، ئانداق قىلدىڭمۇ، مانداق قىلدىڭ، قېنى گۇۋاچى دېگەن بىر ئىش شۇ بولمىغان. بولسىمۇ ناھايىتى ئاز بولغان. ئەگەر شۇ ئىشنىڭ ئۆزى، مۇشۇ بۇيرۇقنىڭ ھەممىسى پەرز بولىدۇ دەپ، ئەگەر پەرز بولغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە ئىنسانلارنىڭ ئۆزى ئاشتاق قىلىشى شۇ كېرەكتى. ئۇنداقچۇ رىۋايەت يوق. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ ئاللا تائالانىڭكى ئايەت ئانداق قىلىڭلار، مانداق قىلىڭلار، مانداق يازسۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەمرنىڭكى زاھىر بولغان ۋۇجۇدنى بىلدۈرىدىغان نېمە ئەمەس بۇ؟ بۇيرۇقچۇ ئەمەس. دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى يەنە بىر قىرائەتتە نەسب بىلەن ئوقۇدى دەيدۇ. تىجارەتەن ھادىرەتەن دەپ ئۇ چاغدا بولىدۇ، ئۇ نېمە؟ تەكۇنۇ نېمە بولىدۇ؟ ناقىس بولىدۇ. ناقىس بولغاندىن كېيىن ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئەنە ئەپئال ناقىس بولىدۇ. ئۇ چاغدا بۇ ئەپئال ناقىسنىڭكى ئىسمى تىجارەت زىمىر بولىدۇ. يەنى ئۇ چاغدا نېمە دېگەن گەپ؟ ئىللا ئەن تەكۇنە تىجارەتەن، ھازىرەتەن بولغاندىن كېيىن ئۇنىڭ تەھتىدىكى، چۈنكى ئەپئال ناقىسى جۈملە خەبەرگە كىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئىسمىسى ئۇنىڭ تەھتىدە زىمىر بولۇپ، ئۇ زىمىر نەگە ياندى؟ تىجارەتكە ياندى. مەگەر شۇكى بولغاي، ئۇ تىجارەت ھازىر تىجارەت بولغان، نەق ھازىر قىلىنغان تىجارەت بولسا، ئۇ چاغدا نېمىنى ئەكىرىپ، ئۇ چاغدا ئۆزىدە ھېلىقى تىجارەت شاھىتنى ئەكىرىپ يېزىپ ئۇنداق قىلمىساڭمۇچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، ئايەت گۇۋاچى ئەكىرىڭلار، يېزىڭ دېگەن پەرز ئەمەس دەپچۇ مۇشۇنداق قارايدۇ ئەمدى. مۇشۇنداق قىلسىڭىز ئەڭ ياخشى دېمەكچى. ئەمەلىيىتىمىز شۇ. مەگەر شۇكى بولغاي، ئۇ تىجارەت، نەق تىجارەت بولغايكى، ئۇنى سىلىسىنىڭ ئوتتۇرىڭدا نېمە قىلساڭ، ئاشتاقچۇ قىلىسەن، ئايلاندۇرۇپ. ئاي ئالدى، ساتتى دەپ ئاشتاق قىلساڭلا، ئۇنى قىلمىساڭ بولىدۇ. لېكىن، ۋەئەشھىدۇ ئىزا تابايەئتۇم. ۋە گۇۋاچى قىلىڭلار، قاچانكى ئېلىم سېتىم ئىشىنى چۇ قىلساڭلار. ئېلىم سېتىم ئىشىنى قىلغاندا گۇۋاچى قىلىپ قويۇڭلار دەيدۇ. مانا ھازىر دېگىنىمىزدەك بۇ مەسىلىنىڭ ئۆزىدە گۇۋاچى قىلىپ قويۇڭ دەپ ئاشتاق بولسىمۇ، لېكىن بۇنى ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ؟ ئىستىرشاد، يەنى ئىرشاد شەكلىدە بولغان نەرسە دەيدۇ. بەزى ئۆلىمالار ياق، ئاشتاق قىلمىسا بولمايدۇ دەيدۇ. شۇ بەيئىنى ئۆزىگە مانا تىجارەت بەيئى قىلماقچى بولساڭ، ئۇ گۇۋاچى قىلىڭلار. چۈنكى بۇ گۇۋاچى قىلىشنىڭ ئۆزى ئىختىلاپنى نېمە قىلىدۇ؟ ئۇ يوقىتىدۇ. بىز بىلىمى دەپ، ئالدىڭ دەپ، يەنە بىر نەرسە قانداق تالاش تارتىش چىقىدۇ. ئۇنىڭ گۇۋاچى قىلىپ قويساڭ، ئۇ يوقايدۇ. ۋەھازا ما قەبلەھۇ ئەمرۇ نەدبىن دەپتۇ ئىمام سۇيۇتى. مەن بۇ ئەشھىدۇ دېگەن بۇ ۋە ئۇنىڭ ئالدىدىكى يەكتۇب دېگەن ئاشۇ ئەمەللەرنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئەمر نەدبتۇر. مۇستەھەب ئەمەلدۇر. ئۇ پەرزچۇ ئەمەس، ۋاجىپچۇ ئەمەس دەيدۇ. ۋەلا يۇداررە كاتىبۇن ۋەلا شاھىدۇن. ۋەينا زەرەر يەتكۈزۈلمىسۇن، كاتىپقىچۇ زەرەر يەتكۈزمىسۇن ۋە شەھىدقىمۇ نېمە قىلمىسۇن، شاھىتقىنىڭكى، گۇۋاچى بولغان ئادەمگىمۇ زەرەرچۇ يەتكۈزۈلمىسۇن. قانداق؟ ئەمدى گۇۋاچى بولغان ئادەمگە، مەسىلەن، ساھىبى ھەق، ھەق ئىگىسى بولغان ئادەمگە. مانا بۇ ھەق بولغان ئادەم، ھەق ئىگىسى بولغان ئاشۇ ئادەم ئۆزىگە نېمە قىلمىسۇن، ئۇ چاغنىڭىزدا بۇ ئادەمگە زەرەرچۇ يەتكۈزمىسۇن. كاتىپقا. كاتىپقا زەرەر، بۇ چاغنىڭ ئۆزىدە ۋەلا يۇداررە دەپ ئوقۇغان ۋاقتىڭىزدا بۇنىڭكى نېمىسى، بۇ پېئىلنىڭكى شەكلى ئىككى خىل ئوقۇلىدۇ. چۈنكى يۇداررۇ، داررە، يۇداررۇ دېگەن ۋاقتىمىزدا پېئىل مەجھۇل بىلەن مەلۇم ھەر ئىككىلىسى ئوخشاش ئوقۇلىدۇ. ئوخشاش ئوقۇلغاندىن كېيىن ئۇنىڭكى، مانا ئۇ مەلۇم بىلەن مەجھۇلنى ئايرىش ئۈچۈن جەزمەن ئۇنى ئاشۇ ئىدغامنى يەشكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ بۆلۈنىدۇ. چۈنكى ساپەرە يۇساپىرۇ، پائەلە يۇپائىلۇ دېسەك، ئەين نېمە مۇزارىئدا زىر. ئەمدى نېمىدە؟ مەلۇمدا. مەجھۇلدا نېمە بولىدۇ؟ زىبەر بولىدۇ. ئەمما بۇ نېمە ئىدغام بولغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا يۇداررۇ دەپ ھەم مەلۇمنى يۇزاررۇ دەيدىغان گەپ، مەجھۇلنىمۇ يۇزاررۇ دەيدىغان گەپ. يۇزاررۇ دېگەندىن كېيىن شۇ ئىككى ئېتىبارى قانداق ئوقۇساقچۇ بولىدۇ. ئۇ چاغدا مەنىسى نېمە بولىدۇ؟ ئەمدى ۋە زەرەر يەتكۈزۈلمىگەي. ئۇ چاغدا ۋەلا يۇداررە بولغان ۋاقتىمىزدا ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ نەھى غايىب بولىدۇ. يەنى زەرەر يەتكۈزۈلمىسۇن كاتىپقا. نېمە قىلمىسۇن؟ زەرەر يەتكۈزمىسۇن. كىم؟ ھەق ئىگىسى بولغان قەرز ئىگىسى. قەرز ئىگىسى، مانا، زەرەر يەتكۈزۈپ، مەسىلەن، يازدىڭغۇ دەپ ئۇ چاغدا ئاش قولىغا سەپ قويماي، ھەقسىز بىر نەرسە بەرمەي، ئۇنىڭغا تېگىشلىك بولغان ھەققىنىچۇ بەرسۇن. چۈنكى ئۇ ئادەم ئاش ئىلىمنى ناھايىتى تەستە ئوقۇدى، ئاش قىلغاندىن. ئۇنىڭدىكى بۇ ئادەمنى ما يەرگە كىرىپ، ئۇ چاغدا بۇ ئادەم يېزىپ، مۇشۇنداق ھەممىنى تولۇق بىر شەكىل قىلىپ بەرگەندىن كېيىن، ئۇ چاغدا ۋاقىت چىقاردى. ئۇنداق بولغان شۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن نېمە قىلسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغىمۇ تېگىشلىك ھەققىنىچۇ بەرسۇن. ئۇ چاغدا نېمە قىلمايدۇ، ئۇ چاغدا زەرەر يەتكۈزۈلمەيدۇ. ۋە گۇۋاچىلارغىمۇ زەرەر يەتكۈزۈلمىسۇن. يەنى گۇۋاچىلارنىڭ ئۆزى، داۋا قىلغان ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىپ قالغان بولسا، بۇنىڭغا زەرەر يەتكۈزۈپ، ماڭا ھەق قىلىپ بەر دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەققىنىمۇ بەرمەي، ئەكەلگەننىڭ ئۆزىنى. بۇنداق بىكار، بىكار زىيان تارتىپ، ئۇنداقچۇ بىر ئىشنىچۇ قىلمىسۇن دەيدۇ. مەجھۇل ئوقۇغان ۋاقتىدا شۇنداق بولىدۇ. ئەمدى ۋەلا يۇزارۇ دەپ مەلۇم ئوقۇغان ۋاقتىدا شۇ، مەلۇم دەپ مەنە ئېيتساق، ئۇ چاغ يۇزارىرۇ دېسەك، ۋە زەرەر يەتكۈزمىگەي. يەتكۈزمىسۇن كىم؟ كاتىپ. كىمگە؟ ئاشۇ قەرزدار ئادەمگە ياكى نېمىگە؟ قەرز ئىگىسىگە. يا قەرزدار ئادەمگە، يا قەرز ئىگىسىگە، ئاشۇ ئىككىسى يوق نەرسىگە ئاپىرىپ، ئاشۇنداق ئۇنى بۇنى يوق ئاپىرىپ، يا ئۇنىڭغا بۇنى ئىككىسى قىلىپ بۇنداقچۇ قىلمىسۇن. ۋە گۇۋاچى ئادەم نېمە قىلمىسۇن؟ زەرەر يەتكۈزمىسۇن. گۇۋاچى ئادەم نېمە قىلمايدۇ ئۇ چاغدا؟ زەرەر يەتكۈزمىسىكى، كۆرمىگەن نەرسىنى كۆردۈم، كۆرگەن نەرسىنى شۇ كۆرمىدىم دەپ، ئىككىسىنىڭكى مەنپەئەت زىت زەرەر بولغان بۇ نەرسىنى شۇ قىلمىسۇن دەيدۇ. ما يەردە ئەمدى ساھىبۇل ھەق دېگەن گەپنى ئۆزى مەلۇم قىپتۇ ئىمام سۇيۇتى. يەنى زەرەر يەتكۈزمىسۇن كاتىپ بولغان ئادەم ھەقنىڭ ئىگىسى بولغان قەرز بەرگەن ئادەمگە. ۋە ئۇنداق بىر كىشىكى ئۇنىڭ ئۈستىدە نېمە بار؟ ھەققى بار. نېمە ئۇ؟ قەرزدار ئادەم. بۇنى قىلمىسا مەلۇم مەنە يېتىپتۇ. قانداق؟ ئۆزگەرتىش بىلەن، ئانى يېزىشنى، ئەينەن دېمەي، ئۆزگەرتىش بىلەن ياكى ئۇنىماسلىق بىلەن گۇۋاھلىق بېرىشتىن. ئەمدى گۇۋاچىنىڭ ئۆزى زەرەر يەتكۈزسە قانداق بولىدۇ؟ گۇۋاھنىڭ ئۆزى، ياق، مەن قىلمايمەن دەيدۇ. بۇنداق قىلىش بىلەن. ياكى كىتاب يېزىشتىن نېمە قىلىش بىلەن كاتىپ بولغان ئۆزى ئۇنىماسلىق بىلەن. بۇنىڭ زەرەر يەتكۈزمىسۇن. دەيدۇ ئەمدى. ۋە يەنە بۇ ئىككىسىنىڭ ئۆزىگىمۇ ھەقنىڭكى ساھىبى نېمە قىلمىسۇن؟ زەرەرچۇ يەتكۈزۈپ قالمىسۇن. ھەقنى نېمە؟ قەرز بەرگەن ئادەم. قەرز بەرگەن ئادەم بۇ ئىككىسىنى زەرەر يەتكۈزمە، ئۇ چاغدا مەلۇم بولدى ھازىر، مەلۇم ئوقۇدۇق. ئۇ چاغدا ئىككىسىنىڭ ھەققىنى بىكار ئەكىپ ئىشلىتىپ ئۆزى قولىدا. ئۇنىڭ ھەققى بەرمەي، يا بىر بەك قورسىقى ئېچىپ كەتسە بىر ئىش قىلماي، يا كېلىدىغان پۇلنى بەرمەي، ئۇنداقچۇ قىلمىسۇن دەيدۇ. نېمىشقا؟ ئۇ ئىككىسى ياكى ما يەنە مۇنداق دەپتۇ. ئۇ ئىككىسىنىڭكى ئۆزى تەكلىپ قىلىپ ئانداق بىر نېمەسىكى، كىتابەتتە ۋە شاھادەتتە لايىق بولمىغان نەرسىنى تەكلىپ قىپتۇ. نېمە دەپتۇ؟ ئۇنىڭكى تەبىئىتى يوق بىر ئىشنى دەپتۇ. ئانداق قىلىپ بەر، مۇنداق قىلىپ بەر، مۇنداق قىلىپ بەر، ئانداق يېزىپ بەر، مۇنداق دەپ. ئۇ قىلالمايدىغان نەرسە. ئۇنداق قىلىشقا ئۇنى بىئارام قىلىپ ئۇنداقچۇ ئىش قىلمىسۇن. يەنى، ياكى بولمايدۇ، ھەققىنى بەرمەيمەن دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. وَإِنْ تَفْعَلُوا. ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دەيدىكى، ئەگەر قىلىپ قالساڭ سىلەر، مانا يۇقىرىدىكى ئىشنى مۇشتاق قىلسۇن، ئانداق قىلمىسۇن دېدىم. ئەگەر ئاش ئىشنى ئاشتاق قىلماي، ئانداقچۇ ئىشتاق قىلىپ قالساڭلار، قىلماي يا قىلدىڭلار، قىلمايدىغان ئىشنىچۇ قىلىپ قويدۇڭلار، قىلىدىغان ئىشنى قىلمىدىڭلار. مۇشتاق قىلىپ قالساڭلار، يەنى ئەگەر قىلىپ قالساڭ، ئانداق بىر توسۇلدى ئۇنىڭدىن. ئاشتاق توسۇلغان نەرسە كېرەكنى ئۆزىچۇ قىلىپ قويغانساڭلار، فَإِنَّهُ فِسْقٌ. چۈنكى بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ پاسىقلىقتۇر. سىلىگە قىلغان نېمىدۇر ئۇ؟ ئۇ نېمىدۇر؟ پاسىقلىقتۇر. يەنى پاسىقلىق دېگەن گەپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ بويسۇنۇشىدىن چىقىپ كەتتى دېگەن گەپ. ئەسلى پەسەقە يەپسۇقۇنىڭ مەنىسى ئەسلى ئەرەب تىلىدا خەرەجە. يەنى ئاشۇ ئىسلام دىنىنىڭكى بۇيرۇقى ماقۇل دەپ ئۇنماي، ئۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىن چىقىپ كەتكەنلىك. كى لاھىقۇن بىكۇم دەيدۇ. مانا قوشۇلغۇچىدى، لايىق بولغۇچىدى، بۇ نېمە؟ ئۇ پۇسۇق سىلەرگە. سىلەرگە قوشۇلغان بىر نېمە بار؟ پاسىقلىق بار. ئاشۇنى قىلمىغاندىن خەق نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ بۇ ئەسكى ئىكەن، پاسىق. نېمىشقا؟ بۇنىچۇ نېمە قىلمىغاندۇ بۇنىڭكى ئۆزىنى؟ بۇ شۇ بۇنچە قىلسالمامدۇ قۇرئان ھەدىسنى؟ نېمە دېگەن بولسا مەن ئۇمۇ دەپ يۈرۈپ دەيدىغان گەپ. شۇنىڭغا قوشۇلغان بىر نېمە بار؟ ئاشۇ پاسىقلىق بار، شۇ پاسىقلىق بولۇپ قالىدۇ دەيدۇ. ئەمدى ئىمام سۇيۇتى بۇ يەردە بىكۇمنىڭكى بېشىدا لاھىقۇن بىكۇم دەپ ئاشۇنداق تەپسىر قىلىشى، چۈنكى بىكۇمدىكى جار مەجرۇر ئۆزى بۇ يەردە پۇسۇق دېگەن نەرسىگە ئايەتتە دەۋاتقان ئايەتكە مۇتەئەللىق ئەمەس، ئۇنىڭكى مۇتەئەللىق بولغان لاھىقۇن دېگەن ئايەتتىكى پۇسۇقۇننىڭكى سۈپىتى بولغان سۈپەتكە نېمە؟ مۇتەئەللىق. ئۇنداق بۇنىڭ مۇتەئەللىقى نېمە بولىدۇ؟ مەھزۇپچۇ بولىدۇ دەيدۇ. ئۇ چاغدا دەپ بۇنى بىز ئۇنى تەقدىر قىلماي مەنە ياساق قانداق بولىدۇ؟ چۈنكى ئۇ نېمەسنىڭ ئۆزى پاسىقلىقتۇر سىلىگە. سىلىگە پاسىقلىقتۇر. ئۇ چاغ سىلىگە چاپلىشىپ پاسىق بولۇپ قالىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ يا پاسىق قىلىپ قويدى، بۇ توغرىچۇ كەلمەيدۇ. شۇڭا بۇنى ئانى نېمە قىلىۋاتقان گەپ؟ لاھىقۇن دەپ ئايەت ئانى شۇ تەقدىر قىلىۋاتقان گەپ. يەنە ئاللا تائالا دەيدىكى ئاخىرىدا يەنە، ۋەتتەقۇللا ۋە يۇئەللىمۇكۇمۇللا ۋاللاھۇ بىكۇللى شەيئىن ئەلىم. مانا سىلەر ئاللادىن قورقۇڭلار. نېمىدە؟ ئاللانىڭكى بۇيرۇغان ۋە توسقان ئىشىنىڭكى ھەققىدە ئاللادىن قورقۇڭلار. مانا ئاللادىن قورقۇڭلار، ئۇنداق قىلماڭلار. مەن نېمە دېگەن بولسام شۇنى قىلىڭلار، ئۇنىڭ ئۈستىگە نېمىنى توسقان بولسام شۇنىڭچۇ يېنىڭلار. ۋە سىلىگە ئاللا تائالا مۇشۇنداق نەرسە نېمە قىلىدۇ؟ ئۆگىتىدۇ. مۇنداق ئاللا ئۇ دەيدۇ. مانا مۇشۇنداق نەرسە كېرەكنى ئۆزىنى ۋەھىي ئارقىلىق، ئىسلام دىنى ئارقىلىق مۇشۇنداق نەرسىنى بىلمىگەن بولسا، دۇنيانىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ھايۋان دۇنياسى بولىدۇ. مانا مۇسۇلمانلارغۇ زادى ئۆگىنىپ ئۇنىڭ پايدا ئېلىقلىق. ما مۇسۇلمان بولمىغان قالغان كاپىرلارنىڭ ئۆزىمۇ مانا مۇشۇ ئىسلامنىڭكى مۇشۇنداق ئالاقە قىلىپ كۆرۈشۈپ، مۇشۇنداق دەۋەتنى ئاڭلاپ يۈرۈپ، بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بۇنىچۇ بىلىكلىك. مانا مۇشۇ دۇنيادا ھازىر مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى مۇنداق، ھازىر شۇنداق ئەخلاق ۋە ئۇ نېمە جەھەتتىن ھازىر چېكىنىپ، مۇشۇ ھالەتكە چۈشۈپ قالغان بۇ ئېتىبار مۇنداق بولغان بىلەن، ئەسلى ئىسلام دىنى ئوتتۇرىغا قويغان نەرسە نېمە؟ ناھايىتى توغرا، بەك مەنچۇ مەنپەئەتلىك. مانا بۇنىڭكى ئۆزىنى ئاشۇ مۇسۇلمانلار پايدا ئالمىغان بىلەن، ھازىر مۇشۇ بولمىسا بۇرۇن نېمە قىلغان، پايدا ئېلىپ قالغان. ئۇنىڭدىن باشقا كاپىرلار ھەممىنى مۇشۇ پايدىلىق. شۇ پايدىلىق، ئاشۇ ئوقۇپ، بۇ نېمە باركەن دەپ، يەنى ئاشۇ 500، 600، 700، 800 يىل ئالدىدا، ئاشۇ ياۋروپانىڭكى ئادەمنىڭ ئۆزى، ئاشۇ ئىسپانىيەدىكى، يەنى ئاشۇ ئەندەلۇس دېگەن يەرنىڭ ئۆزى ئىلىم-پەن ئاجايىپ تەرەققىي قىلغان. شۇ ۋاقىت ئۆزىدە ئۇلار دېگەن ھە دەپ بالىلىرىنى ئەۋەتىش ئارقىلىق ئۇ يەردە ئىلىمنى ئۆگىنىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى يۇرتىغا ئەكىۋېلىپ، ئاندىن كېيىن ئۇ يەرنى بېسىپ، ئۇنى ئاشۇ دۇنيا تارىخنى يوق قىلىۋەتتى. مۇنداق خەلق ئەمدى. ئاللا تائالا سىلىگە سىلىنىڭكى ئىشىڭنىڭكى مانا ياخشىلىرىنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. دەيدۇ. ئەمدى بۇ يەردە ۋە يۇئەللىمۇكۇمۇللا دېگەن گەپ بۇ ھال بولىدۇ دەيدۇ. ھال بولغان ۋاقتىدا ھال مۇقەددەر ياكى نېمە مۇستەئنەپ بولىدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالا بۇ يەردە ھالى مۇقەددەر دېگىنى بىر ھالكى تەقدىر قىلغان ھال. يەنى ئاللا تائالا يۇقىرىقى ئاشۇنداق نەرسە كېرەكنى قىلىشىنى، ئاللا تائالا مۇشۇنداق سىلىگە مەنپەئەتلىك بولغان دۇنيا ئاخىرەتتە ئاشۇنداق نەرسە ئۆگەتكەن ھالەتتىچۇ مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. مۇشۇنداقچۇ قىلدى. يەنە بىرسى، ياكى مۇسا دەپتۇ. ئاللا تائالا بۇنى نېمىشقا مۇنداق قىلغاندۇ دېسە، يەنى جاۋاب نېمە؟ ئاللا سىلىنى بىر ئۆگىتىپ، ئىنساندەك ئىنسان بولسۇن دەپ مۇشتاقچۇ قىلدى. ئوتتۇراڭدا ئۇرۇش، تالاش، تارتىش بولۇپ، بىر-بىرسىدىن پىچاق تىقىشىپ ئۆلتۈرۈش، مۇنداق ئىش قىلمىسۇن، جېدەللەشمىسۇن دەپ ئۆگىتىپ مۇشتاقچۇ قىلدى ئاللا دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئاللا تائالا ھەر قانداق نەرسىنى نېمە قىلغۇچىدۇر؟ بىلگۈچىدۇر. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتنى ئاڭلىدىڭىز، بىلدىڭىز، ئۇقتىڭىز. سىز شۇ بۇنىڭ ئۆزىگە ئەمەل قىلدىڭىزمۇ، ئەمەل قىلمىدىڭىزمۇ؟ ئەگەر بۇنى ئاللا تائالا بىلىپ تۇرغاندىكىن ئەمەل قىلغان بولسىڭىز، بۇنىڭكى مۇكاپاتى مۇشۇ دۇنيادىمۇ ھەم ئۆلگەندىن كېيىنمۇچۇ بار. ئەگەر بۇنىڭغا ئەمەل قىلمىسىڭىز، ئاللا بىلىپ تۇرغاندىكىن بۇ نېمە قىلىدىكەن؟ بۇ دۇنيادىمۇ ئاشۇنداق ئۇرۇش، تالاش، خاپىلىقنى ئىچىگە سېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلگەندىن كېيىنمۇ ئاندىن كېيىن بۇنىڭ جازاسىنى ئۇ يەردە ئوتتا كىرىپ، دوزاخقا كىرىپ، ئاندىن كېيىن كۆپ چوڭ مۇشتاق قىلىسىز. بىلىشكە سەۋەبچۇ مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن قانداق قىل دەيدۇ؟ مەن بۇيرۇغان ئىشنى قىل. ياندۇرغان ئىشتىن شۇ يان. بۇ پەقەت مەن ئۆزۈم مەنپەئەت يانىم ئەمەس. پەقەت ھەرقايسىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن قىلىۋاتىمەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنى ئۆزىنى بۇيرۇغاننى قىلىڭلار، ياندۇرغان ئىشتىن شۇ يېنىڭلار. ئەگەر ئۇنداق قىلمىساڭلار، مېنىڭ بۇيرۇغۇمغا ئۇنىمىدى دەپ، ئاندىن كېيىن بۇنىڭكى بۇ دۇنيا ۋە ئاخىرەتتە قانداق قىلىمەن؟ قىلغان بولساڭلار مۇكاپات بېرىمەن، قىلمىغان بولساڭ جازالايمەن. ئۇنداقچۇ قىلىش، ئۇنداقچۇ قىلما دەيدۇ ئەمدى. بولۇپمۇ مۇشۇ، بۇ ئايەتنىڭكى، بۇ سۈرىنىڭ ئاخىرىدىكى مۇشۇ رىبا مەسىلىسىنىڭ ئۆزىچە شۇ مۇشۇنداق دەۋاتىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.